السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب ءَ من مہلکہ بلوچ چہ دلی چولانکی انچی شمارا وش اتک کناں۔ امید کناں کہ شمئے سوب بندات چہ وشی چی بیتہ اور دعا کناں اللہ پاک ہمیشہ مثبتی بنداتی شمئے سوب بکن تاکہ زندے بندات مثبت بی اور سوب بندات شمئے زندے بنداتی۔ گلی چاروکاں، اکثر ما وتی لوگ توکا دیتا کہ مئے لوگ توکا مطلب یک مثالے کہ زندگی چی یے۔ مئے زندگی اکثر ما سجیں تقریباً مردم اڑ و جنجالی، پریشانی، ٹینشن، ڈپریشن، اے مرچاں ڈپریشن نوکیں انگلش یک بلائیں بیماری اتکا، پیسرا ما نزانتا ڈپریشن چی یے۔ مرچاں بازیں انچیں بیماری استاں کہ ما گوشیں کہ ما جن گندیں، آ گوشاں کہ نہ، اے پرسنالٹی ڈس آرڈر۔ بلے چونی چونی ڈس آرڈر اتکگاں، دماغی بیماری جو انی نبشتہ، اے سائنس ءَ جو استی ایجاد کتگاں۔ خیر، اے جو ڈپریشن، اے جو کہ ہرچ دومی مردماں لگگی، اکثر جو استی زندگی باز خوبصورت اے۔ اللہ پاک ءَ باز وشی، یک رحمتے، یک نعمتے مارا داتا زندگی صورت ءَ۔ بلے مارا، مئے زندگی را مشکل اور اڑ و جنجالی اگر ما غور بکنیں، اے قدرت نہ، اے رب پاک نہ، اے دیم ءِ مردم جوڑ کن۔ دیم ءِ مردم، چاہے مئے لوگے توکا بہ بی، چاہے ما کجا ہم بہ بی، مئے گوما یک مردمے الما بی کہ آئی ءَ را ما یک انچیں ارزشتے وتی زندگی توکا داتا، یک انچیں اہمیتے داتا کہ ہما مردم ہی مئے زندگی ءَ مشکل بنائینگے واسطہ دیما کئیت۔ بلے آیا کہ آ مردم ءِ واسطہ مارا پریشان بیگ المی، حالانکہ ما سجیں بئیں، مئے زندگی ءَ چہ مشکل جوڑ کتا، ما الما آئی واسطہ ٹینشن زیریں، وتی روچ شپاں خوار کنیں، وترا ٹینشن دئیں، سجی روچ مارا سکون نیستی، شپا پدا ما ہمے ہبرا سوچ کنیں اور گرویں، وترا ملامت کنیں کہ مئے گوما چے بیگی، لیکن حقیقتاً اگر ما وترا غور بکنیں، مئے گوما ہچ بھی نہ بیگی۔ اے صرف اور صرف مئے دماغ یک سوچے جو مئے دلا را تکلیف دئیگی اور ہما صورتحال، ہما تاثرات مئے شخصیت توکا بیان بیگی اور ما وتی وہدا ضائع کنگی۔ مرچی باندا چوشیں تکلیفانی، من صرف یک کسانی اویئرنس شمارا دیا، کسانی زانتکاری شمارا دیا، مرچی باندا چوشیں تکلیفانی ذہنی علاج اتکا، ذہنی علاج کہ ما وت کت کنیں۔ مئے توکا علاج خیر یک تاریخی علاجے، نماز، گوشی نماز دل سکون اے، حالانکہ منارا بھی پابند نماز بیگ المی اے، چیا کہ نماز یک انچیں اولی اور آخری یک راستہ راہے کہ آ مارا ذہنی سکون توکا کت کن اور مارا یک شریں انسانے جوڑ، پرچا کہ انسان ذہن کہ با سکون بی، گڑا انسان شریں انسانے جوڑ بی۔ لیکن اگر ما نماز علاوہ بھی میڈیٹیشن، مرچی باندا گوشنتے یک ذہنی یک باز بلائیں تسکین چیزے اتکا میڈیٹیشن، میڈیٹیشن باز سکونی چیزے، جیسے کہ انسان وتی دماغ را، وتی دلا را، سجی دماغ را خالی کن اور سجی سوچاں چی دماغ را خالی کن اور صرف اور صرف بلینک، یعنی کہ یک خالی باکسی توکا وتی ذہن را، وتی فوکس را کن، وتی غور و فکر را کن اور چے گوشگ لوٹگیاں کہ من بزاں کہ وتی دماغ را روپگ جنگ۔ میڈیٹیشن حقیقت ہمے عملے کہ وتی دماغ را سمجھو کہ مس روپگ، پونچا، صاف ستھرا کنگے سجی ٹینشناں چی۔ اے عمل کنگا مردم را باز تکلیف بیتے، ظاہری ہبرے گوشی منکی مائنڈ، منکی مائنڈ مطلب دماغ، انسانی دماغ انچوشے کہ پرسکون ماحول توکا صد ہزار خیال انچیں نیگیٹیویٹی کاری کہ انسان ضرور مشغول بی کہ آ اڑ و جنجالی توکا آماچ بی۔ بلے ایشی انچیں ابید اگر میڈیٹیشن توکا شما عبور حاصل کو یا کہ باز کامیاب سوبمند بیتے، 5 منٹ میڈیٹیشن کہ 5 منٹ وتی دماغ را خالی کنگ انسان پورے روچ را پرسکون کت کن۔ اور الما اے بارے مرچی باندا نیٹ استی، بلائیں سوشل میڈیا استی، پٹ و پول بکنے اور وتی دماغ را پرسکون بکنے، خاص کر ایشی ضرورت منائے بی۔ خیر، مرچی مئے جو مراگشی، اے کوئی عامی مراگش نہیں، باز خاص مراگشی۔ اینا کہ ما بلوچی توکا کنی، ظاہر بری مئے کرا زیادہ تر اردو بھی مردم کاینتی، پدا یک شمارا سرپدی دیگے واسطہ ما بازیں ادیب، زانتکار، ڈاکٹر، سوشل ایکٹیوسٹ جو کہ مرچی باندا مئے چاگرد واسطہ ضروری ہیں۔ بلے مرچی جو مئے مراگش ہمراہداری کنگی، اے کوئی تعارف محتاج نہیں۔ پرچا کہ واجہ ءَ بلوچی قوم ءِ توکا، بلوچ راج ءِ توکا یک باز بلائیں نامے استی۔ ما اکثر وش ءِ توکا، وشاں چی ڈن ءَ ما کوئٹہ ءَ کار کتا، ما واجہ نام، مطلب ما واجہ نام زانتا کہ دگہ مردم منا جست پرس کن، اگر جست پرس کن، اگر کسی نام کہتے گڑا واجہ نام الما کہتی۔ تو مئے گوما ہمراہداری کنگی، مرچی ما ایجوکیشن یعنی کہ وانگ و زانگ ءِ بابت ءَ بھی گپ کنی، بلوچی زبان ءِ تاریخ کہ واجہ نبشتہ کتا، آئی ءِ بابت ءَ بھی گپ کنی۔ اور یک شریں مئے گپ و ترانی بھی۔ اور یک شریں مراگش بی، منا امید ہے کہ سرپدی منا را بھی ملی، منی و شما را ملی بی۔ منی گما ہمراہداری کنگے ڈاکٹر رمضان بامری، پی ایچ ڈی کت۔ واجہ السلام علیکم۔ منتوار، سلامت بات۔ ترا باز دل جھلانکیں چہ وش اتک کناں۔ سلامت بات ئے۔ من ہم شمئے منت ءَ گراں کہ یک برے پدا یک مزنیں گیپ یا رند یا بزانئے کہ یک ابیتکی ءَ رند پدا گوں شمارا ہم دیوان بیگ ءَ انت، پرچہ کہ وش چینل و مئے شمئے درستانی وتی فیملی چینل انت، تو ایشی توکا شمئے درستانی منت۔ سر، ما اکثر ما اگاں اودا ما گوشاں کہ ما کوئٹہ ءَ بھی کار کنت، بلوچستان ءَ واجہ بلائیں نامے، ما واجہ ءَ مردم زاننت، پرچہ کہ واجہ بارے ما کسانی گپی گوشاں، حالانکہ ایشی انٹروڈکشن، ایشی پرسنالٹی، ایشی شخصیت تو باز بلائیں شخصیتے، بلے واجہ جو استی پریزیڈنٹ ای سید ہاشمی ریفرنس لائبریری ہے، ایشی علاوہ چیئرمین ای پرشین ڈپارٹمنٹ ہے کراچی یونیورسٹی ءَ، اور ایشی علاوہ واجہ ایک نبشتہ کارے بھی، ایک رائٹرے بھی، شش کتاب تقریباً واجہ لکھتا، اور کتاب زبان جو استی اردو، پرشین اور بلوچی، ٹرانسلیٹ ہم کتگنتی پرشین انچی بلوچی زبان ءَ جو استی بک۔ مانی واجہ زیادہ، من زیادہ گوش کت نہ کناں، واجہ وتی زبان ءَ ما گوش داریں۔ اور جی واجہ۔ بانک منت، چونکہ شما وتی ہمے پجار ءِ تہا گوشت کہ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ چونکہ 2003 ءَ ایشی ءِ بنہشت ایر کتگ ءَ، 2006 ءَ باقاعدہ اے لائبریری ءَ وتی کار بنگیج کتگ اتاں۔ تو اے لائبریری برآورد ایں ہما شخصیت ءِ کہ مرچی باندا بلوچستان ءَ یا بلوچستان ءَ ڈن یا بلوچی زبان و لبزانک ءِ تہا آئی ءِ بلائیں نامے۔ اللہ آئی ءَ جنت نصیب بکن۔ پروفیسر شہید صبا دشتیاری، ما آئی ءَ شہید قندیل گوشاں۔ تو ظاہر ہے کہ یک انچیں دورے، یک انچیں وہدے کہ آئی ءَ اے مارتگ ءَ کہ بلوچی زبان ءَ یک بنجلے انچیں بہ بی یا مرکزے، سینٹرے انچیں بہ بی کہ اگر کسے کئیت بلوچی زبان ءِ بارہ ءَ پٹ پول کنگ ءِ واسطہ تو آئی ءَ دگہ اد ءُ اود ءَ ترگ ءُ مردم پرسنلی یا یک یک شخصے کرا بروگ ءَ چہ بہتر ہے کہ یک ادارے تہا بروت۔ آ ادارہ شہید صبا دشتیاری ءَ گوں ڈاکٹر حمید ءِ پجیگ ءَ یا جہد کت، واجہ عظیم دہکان ءَ اے زمین دات۔ تو زمین ڈگار دئیگ مرچی سک باز مشکل ایں، بلے آئی ءَ باز ہزار شاباش ایں۔ بلے پدا یک ٹیمے جوڑ بیت، واحد کامریڈ، لالا لال بخش رند صاحب، رحیم بخش آزاد صاحب، و بشیر مئے سنگت ملیر ءِ، عظیم دہکان، و ناصر جمال، و اے دگہ بازیں سنگت، من درستاں نام گپت نہ کناں۔ تو خاص کر واجہ غلام رسول، غلام رسول کلمتی صاحب، و مرچی باندا ما شرپ شاد ایں، تو ما گندگا ایں مئے دگہ بازیں دگہ انچیں چک نوکیں نوکیں بھی اتکگ مارا ہوار بوتاں کہ اے کاروان ءَ دیما برگ ءَ۔ بچار کار ءِ بنگیج مشکل ایں۔ اگر آئی ءِ ابتدا تو کت، رندا آئی ءِ دیما برگ ءِ واسطہ گڑا کاروان ءَ تئی مردم شامل بیان، یکے ایر کپیت، پدا یکے سر کپیت۔ اے روان ایں۔ گام بہ گام ترا تجربہ بیان کن۔ جی ہو، ما ہم اے واسطہ گپ ءَ گیشتر کنگا ایں کہ سید ہاشمی ریفرنس لائبریری، وہدے کہ صبا صاحب گوشی کہ یک جاپانی کئے منی کرا، منا گوشی کہ منا بلوچی ہیل کنگی ایں، تو منا یک لائبریری انچی بگوش کہ ما اودا برواں، ما بلوچی ہیل بکناں۔ یک کتابجاہے، یک جاگہے منا بگوش۔ صبا صاحب گوشی، ما حیران بہ، ما ایشی کجا راہ دیاں؟ وہدے من گو کہ مارا واجہ چشیں لائبریری نیست ایں، گڑا اجکہ منت، باز تعجب کو کہ تو انچکے بلائیں قومے ئے، بلکہ تو انٹرنیشنل قومے ئے، تو ایران ءَ نشتگ ئے، پاکستان ءَ نشتگ ئے، اوغانستان ءَ نشتگ ئے، خلیج ءَ نشتگ ئے، ترکمنستان ءَ نشتگ ئے، افریقہ ءَ نشتگ ئے، ایون کہ یورپ ملکاں وتی بازیں مردم اودا نشتگ انت، تو مرچی یک لائبریری ترا نیست ایں۔ گوشی ما آئی ءَ باز شرمندہ بوتاں، گڑا ما ہما روچی عہد کو گوں وتا کہ من یک انچیں بنجلے اڈ بکناں کہ اودا ریفرنس ءِ حوالہ ءَ کار بہ بیتیں۔ تو زانگ اے بیتیں کہ قومانی پجار تھنا آئی ءِ اولی پجار تو آئی زبان۔ بالکل۔ آئی پجار اے نہ کہ آئی گورا گاڑی انت، ماڑی آئی کرا است ایں، یا یہ دگہ چیز ما بگوشیں کہ باز سرمایہ دار ایں۔ اصل قومانی سرمایہ آئی ءِ لبزانک ایں، آئی ءِ تعلیم ایں، آئی ءِ علم ایں، و آئی ءِ نیو جنریشن ءِ چک انت۔ بہترین سر۔ ویسے تو ما ہمیشہ گوشاں کہ قومیت جب دگہ قوم مارا گندی، ہما وہدا کہ ما ادا نشتگی، تو ظاہری ابری وش چینل لوگو واسطی، لیکن دگہ چینل جب مارا چارا تو منی پچ و پوشاکاں چی ہی اے جج کناں کہ بلوچے۔ پہلا منی ہمشی کہ منی پوشاک، اور دومی جب وتی زبانا، اگر ما وتی گپانا یعنی ما کنگا لگاں، گڑا منی زبان سجینا چی مزنیں ارزشت ایر کا، اور زبان بابتا الما مارا علم بیگ لوٹی۔ قومی زبان، مادری زبان، شی مادری زبان، قومیت بارے ہرچ انسان را معلوم نہیں، وتی قوم بارے معلوم نہیں، آئی روٹس بزاں کہ آئی وتی جڑ نیستی۔ یک انچیں درچکے کہ آ درچک ءَ را جڑ نیستی۔ اور مرچی باندا ما بدبختی ہمشی کہ ما سجیناں تقریباً مئے تاریخ معلوم نہیں۔ اچھا واجہ، اگر ما گپ بکنی، ما ویسے ایجوکیشن ءِ بابت پہلا گپ کنگا اتیں، لیکن بلوچی زبان ءِ تو نام گے۔ من کسانی جستی کناں، اگر ما بلوچستان ءَ برویں، گڑا ہمودا بیلٹ چینج بیانتی، بدل بیانتی، ہمودا بلوچی زبان ءِ لفظ بھی بدل بیاں، آئی ءِ لہجہ بھی بدل بی۔ انی ما اگر شتگاں اودا پروگرام کنگا، تو الگ الگ بلوچی جو استی ٹرائب اتکگاں، انچو کہ بگٹی اتکا، آئی ءِ بلوچی ءَ من سرپد نہ باں، منی بلوچی ءَ آ سرپد نہ بی۔ اکثر ما انا اے گوش داشتہ وشے توکا جو مئے اینکرانا بلوچی سکارینگ بی، جو کہ تقریباً یک بہترین، شما سجی بھی پیسرا باز محنت کتا۔ تو آ گوشاں کہ اے بلوچی مئے واسطہ سختی، ما گوشیں کہ آ بلوچی مئے واسطہ سختی۔ اور لاتی بلوچستان تو یک انچیں بلوچی بھی کہ آئی ءَ تو گوش دارے تو انچو لگی جڑگا سندھی بلوچی۔ تو اے جو لفظ اور لہجہ بدل بینتی، گڑا ایشی ءَ را مچ کنگ یک کتابے توکا چکر مشکلے اور ایشی توکا صحیح لبزانکی بلوچی کجامی؟ بچا تو اے باز یک بنیادی جستے کہ مدام مئے دیوانان توکا اے گپ بیت ایں جی۔ کہ بلوچی پہنات باز شاہگان آں، جی۔ باز وسعت ای است جی، ایں۔ جی، جی۔ اے تہنا بلوچی مسئلہ نہ ایں۔ اگر تو ایشی بچارے، ہاں جی۔ ما انگریزی کہ مرچی انٹرنیشنل زبان ایں، جی۔ آئی توکا مسئلہ ایں۔ بالکل۔ ایشی ڈائلیکٹ یا گالوار ما بگوشاں، اے انگریزی توکا بھی است ایں۔ خاص کر تو عربی ءَ بچارے، اگر مصر ءِ مردم نشتہ، مصر ءِ عربی کنگے، آ گڑا سعودی عربی آ مرد عرب آئی سرپد نہ بی۔ نہ بی۔ ہمچو من ترا گوشگاں کہ چو بلوچی بارے ما اے گپا اکثر تصور کنیں۔ دگہ ما لوکل زبان اگر مثلاً اردو ءَ ما بچاراں، سندھی ءَ بچاراں، پشتو ءَ بچاراں، پنجابی ءَ بچاراں، سرائیکی ءَ، یا ایشی کہ ہندکو ءَ بچاراں، ما برواں پدا ناردرن ایریا گلگت بلتستان ءَ بچاراں، ما برواں ایران ءَ فارسی ءَ بچاراں، گڑا اے منا ادا گڑا احساس کمتری بیگ نہ لوٹی۔ نی مطلب ایشی یک بنیادی مسئلہ ہے گوشاں۔ پہلی لوٹاں۔ مسئلہ یہ کہتے ہیں کہ بلوچی زبان یک مزنیں وسیع زبانے۔ آئی ءِ بنیادی سئے ڈائلیکٹ آں۔ جی۔ مکرانی، انچو کہ من تو نی گپ جنگا ایں۔ رخشانی، جی۔ کوہ سلیمانی اور رخشانی۔ رخشانی۔ اے سئے مین ڈائلیکٹ ما یا مزنیں گالوار گوشت کناں۔ آئی ءَ چہ پدا ایشانی کسانیں کسانیں برانچز درکایاں۔ ہنی تو ادا چہ در اتکگے تو سپوز برو اے گوادر ءَ، تو گوادر ءِ مردم یک مکرانی بلوچی کہ کنگے، مکرانی کنگے یا بلوچی کنگے کہ مکرانی گالوار ءَ ہمشی اگاں تو بروئے پنجگور تو کمکے بدل بی۔ پدا تو بروئے کوئٹہ یا زیارت ءَ اود انگا بدل بی۔ بدل بی، ہو۔ پدا تو بروئے نی ڈیرہ غازی خان ءَ بدل بی۔ ایشی سبب آں۔ بچا یک ایشی کہ آئی سببانی باز سمپل ایں، من ترا مثالے دیاں۔ تو وتی چاگرد ءَ چارے تو دکان ءَ روئے، آ ترا گوں اردو گپ کن، ترا گوشی کہ 25 کا ہے یا 30 کا ہے، آ ترا مسلسل اے گپا کنگے۔ بہترین۔ مسلسل اے گپا کنگے، نی تو 25 و 30 تئی دپا نئیت۔ تو اگر اے 25 و 30 گپا کنے۔ پدا تو روئے چہبار ءَ یا تو روئے زاہدان ءَ یا سراوان و خاش و مغربی بلوچستان ءَ، آ اودا جی کہ 200 تومن، 300 تومن، آ اودا 200 و 300 تئی دیما کئیت۔ نی تئی چکا گونڈو ءَ میار نے کہ آ اسکول ءَ بھی روگے ہمشہ اش کنگے، آ بازار ءَ ہم اش کنگے، آ گاڑی ءَ سواریں سفر کنگے، آ بھی ہمشہ اش کنگے۔ تو لہذا تو چیچو محاذ ءَ جنگ کنگا ئے۔ گڈ سر تو کائے لوگا۔ بچا تو نی لوگا کہ کائے نی ترا مات پت گوشاں کہ من چو اے گشان ایں۔ تو گوشی کہ سریگ ایں، نی ترا ڈن اتکا دوپٹہ ایں۔ نی تو اے چک کنفیوز بی، بلے منی چکا ہزار شاباش ایں۔ بلوچ چکا آ یک وقت کہ پنچ محاذ توکا جہاد کنگے۔ بہترین، آ بہترین۔ لوگا کنگے، اسکولا کنگے، مارکیٹا کنگے، بسا کنگے، ایون کہ وتی آفیسا بھی کنگے۔ بالکل۔ تو منی خیالا انچو اسٹرگل ما کنگا ایں، شاید دگہ قومے بہ کنگے۔ اچھا، اے واجہ مئے سجینانا یک پروٹیکشن ادا، یک سیفٹی ادا، چیا کہ اکثر ما ہوسٹ تنقید نشانہ بی، شمارا بلوچی نے، شمارا بلوچی نے۔ ما اکثر واجہ جو اے باز ڈیٹیل چکا، باز وسیع پیمانہ اے گپ کو، لیکن ما اکثر مختصراً گوشاں کہ ما جو ہما ماحولا نشتگیں، ما جو ہما چاگردا نشتگیں، آ چاگرد لفظ الما مئے زبانا کاینتی۔ تو بلوچی ہمائیں۔ بلوچی ہمائیں، لیکن چاگردی ماحول انچوشیں کہ انچو واجہ گو کہ ما دکانا روی، ما بازارا روی، ما آفیسا روی، ما کار کنی، ما یا اسکولا روی وانی، تو آ زبان توکا بھی مارا را اب گپ کنگ کہ آ زمانہ زیرگ یوشی نا، ہرچ مردم نندو نیاد کا، ہر جگہ نندو نیاد کا، الما آ ماحول آ تاثیر آئی را ضرور لگا۔ تو اے تو باز بہترین گپے کو کہ اے مئے بلوچاں اکثر سمجھا نئیتی کہ اگر من گوشاں کہ تئی بلوچی نزوری، آ گوشی تئی بلوچی نزوری، آ بلوچی یکی، نزوری ہچ نی، بلے ہمودا کہ ما ماحول ءَ گندیں، ہمودا مئے بلوچی کمو بدل بی، لبز کمو دگہ کاینت۔ اچھا، ایرانی بلوچی انگا تک من اے سمجھا نیتکا، اے بلوچستان توکا ما زیادہ اشکتا۔ حالانکہ بالکل بھی ایرانی یک الگ لفظے، فارسی یک الگ لفظے، بلوچی یکدم یک الگ زبانے، فارسی یک الگ زبانے۔ ما اکثر مردمانا فخرے چکا گوشگا اشکتا کہ مئے بلوچی ایرانی بلوچی ہے، جبکہ آیانی بلوچی توکا کو ہچ انچیں لفظ نہیں کہ ما بگوشاں کہ آ ایرانی بلوچی۔ ایرانی بلوچی بابت مارا بگو کہ بلوچی ہستے۔ نہ، بچار، اے ما اگاں بیا گوشاں کہ اے ایرانی بلوچی ہیں، پاکستانی بلوچی ہیں، اے مارا، ما دژمن مارا نام داتگاں، و ما پدا بدبختی وتی سرا وائی لیبل جتا۔ جتا۔ منا نہ ایرانے ہستے، نہ تورانے ہستے، نہ کہ دگہ مغربے، نہ مشرقے ہستے۔ من یک قومی ہاں، من اگر سیمسر آکپا نشتگاں، من ہمے بلوچ ہاں، منی ڈی این اے ٹیسٹ بکن، من بلوچی ہاں، من اوغانستان نشتگاں، ہما بلوچی ہاں، من اے سرزمین مشرقی نشتگاں، ہما بلوچی ہاں۔ تو ایشی توکا یک باؤنڈری کشگ بیتا، تو اے منی تئی نوکیں جنریشن نا منا ترا سرپد کنگی گیں۔ بچار، اگر کسے ہبرا کا فخر ہمیش ایں کہ تو شریں، صافیں و تہذیب یافتہ ایں زبانی گپ جنگا ئے۔ من ترا ایشی گونڈیں مثال دیاں، پدا تئی اصل مسئلہ ءَ کایاں۔ من اے گپا سرپد ہاں کہ تو، من اگاں بگوشاں کہ اے بھائی جان، اے تو چچکا زرتا، چکسا زرتا، اے تو گڑی گڑی کائے، چو کرے۔ تو منی ہبرا گوش ندارے شری سرا۔ اگر من ہمے گپا بگوشاں بانک، اگر منی دوئیں دانکاں تو گوش بدار، من لوٹاں گوں ترا اے گپ و تران بکناں کہ منی بنگیجی بنیادی مسئلہ اش انت کہ من لوٹاں کہ مئے قوم، مئے راج بوانیت و وانگ ءِ نیمگا بئے۔ تو شری ءَ گوش دارے۔ اچھا، لفظ ءِ توکا تہذیب کہ کئے نا، انی ترا اے گد گورا آیاں، تو کجا بھی بروئے، ترا گوشی کہ جی یہ بلوچ عورت ہے، یہ ایک قوم ہے اور ان کی اپنی ایک زبان ہے، کلچر ہے، ٹھیک ہے؟ تو یک آ چیزے درستا سست ہے، تو یونیک بیتے، تو یک پلس پوائنٹ ترا رسیت۔ اگر ہمے ڈولا بچار، ما ادا باز وترا باز احساس کمتری دور پرچیا دئیں۔ بالکل صحیح۔ من اگر بگوشاں کہ جی من اے چیزے لفظاں نہ زانگا آیاں، ٹھیک ہے، من اردو ہوں نہ زانتا، من انگریزی ہوں نہ زانتا، من فارسی عربی ہوں نہ زانتا۔ وہدے کہ من شتگاں وانتا و سکتا ہیل کتا، نی ما آ زبانا گپ جناں۔ ما بلوچی اسکول نہ وانیں، ما بلوچی جو استیں نبشتہ نہ کنیں، بلوچی کتاب نہ وانیں۔ گڑا اگر منی بلوچی نزور بی، گڑا اے معیار منی نئیں، منی ہما سوسائٹی گیں کہ منا ہما موقع نہ دے گیں۔ نہ منا اسکول موقع دے گیں، نہ منا چی جگہ کتاب جاہے موقع رسگیں، نہ کہ منا دگہ جاگہ ہنچیں کہ من بلوچی لفظاں ہیل بکناں۔ من پدا اے گوشاں کہ اے کہ ایران ءِ مردم نشتگاں، اشانی بلوچی ہم ہمے بلوچی کہ منی کنگا آیاں، ہمشی کہ توئی کنگا ئے۔ اشی ءَ دگہ کسی کانٹ پر نہیں۔ اگر آ لفظ اودا فارسی آئی توکا آمیختہ بیتیں، اگر آ گوشی کہ خستے مبے، دستی درد مکن، تشکر، اے تئی لفظ نیاں۔ تو زرتا وتی سرا انچو تاری کتگاں۔ ہمے ڈولا ادا کہ ما کراچی ءِ جلگہیں شہرا نشتگیں، ادا کہ وہدے ما گپ جنیں، گڑا لامحالہ اردو، سندھی و پنجابی و فلان و فلان، انگریزی خاص کر، اے مئے سرا مسلط بیاں۔ اے نی تئیگے تو راہ چو گیشینے۔ من مثالے ترا دیاں۔ عابد آسکانی صاحب ہمے کراچی ءَ نشتہ، ہمدا مزن بیتہ، ہمدا ونتہ، بلے وت عابد آسکانی ءِ گورا کہ نندے تو یا لفظے دری، اے لفظ زبان تو اشکت نہ کنے۔ منا بھی نبی نبی نی 30 سال من کراچی ءَ نشتگاں، بلے من جہد اے کتا کہ منی لفظاں توکا وہدے کہ من نبشتہ کناں، وہدے کہ من یک میڈیا ءَ گپ جناں، گڑا من کوشش کناں کہ منی لفظاں توکا یا زگریں بلوچی بیت ہیں۔ من اگر نشتگاں بازار ءَ یا من دگہ ترگا آں، گڑا ما رف اینڈ ٹف ہم گپ جناں۔ لیکن بچار، زبان دو صورت ءَ روت دیما۔ یکے ریٹن صورت ہے، آئی ءَ ما لبزانکی زبان گوشیں، ادبی زبان۔ وہدے کہ تو نبشتہ کنے، گڑا تئی فوکس بیتے، مائنڈ تئی ہمودا بیتے کہ ما شریں لفظ بلکاں۔ بلے کہ تو وہدے کہ اسٹریٹ لینگویج ءَ گپ جنگا ئے، تو یک رفلی گپ جنگا ئے، تو منی خیالا اے مئے مردم بایدیں ہبرا اعتراض مہ کناں کہ منی زبان، من کوشش کناں شر بہ باں۔ بچا من لوٹاں کوشش بکناں شریں گد گورا بکناں، شریں ورگ بوراں۔ گڑا پرچے من کوشش نہ کناں کہ شریں لفظ کارمرز بکناں؟ بالکل، بالکل سر۔ اے تو باز بہترین گپے کو، لیکن ہبر ہما کہتے کہ ما اکثر ما بلوچے، ما ایرانی بلوچے، ما اکثر ما مردمانا گوشگا گنداں فخرے چکا کہ ما تو ایرانی بلوچے، ما تو فلاں بلوچے، ما بلوچے۔ اگاں ما سجین بلوچ بیت، ترا معلوم ہے، وقتے منا معلوم نہ بیتا کہ منی ٹرائب چی ہے۔ یک وقتے چہ کہ مئے پتا کدی مارا نہ گوشتا، مارا صرف اے معلوم بیتا کہ ما بلوچے۔ مارا اے معلوم ہی نہ بیتا کہ ما کجام بلوچے۔ چیا کہ ابا ءَ گوشتا بس تو بلوچے، ختم۔ جب تو یک قومے بے، گڑا آ ترا سجیں قوماں گوں مل جوڑ، نچوڑی۔ جب تو یک ٹرائبے بے، گڑا ما دیتا اکثر مئے بلوچی توکا قومیت توکا یک انچو یک، ما گوشانی سختی چکا چے کنا کہ ما بگٹی، ما مری، ما فلانی، یعنی کہ ہرچی وتی قوم ءَ را یک بہترین شکل ءِ توکا پیش داری۔ اور ایشی توکا چی بی کہ ما اکثر دومی قومان چی الگ بی۔ ما بلوچی اور اے بس ختم ای۔ مئے فل اسٹاپ ہمشی کہ اگر مارا یکجہتی لوٹی، مارا یونٹی لوٹی، مارا یکجاہی لوٹی، گڑا بیدے کہ ما یکے ٹائٹل ایر بکنی بلوچ۔ آ بلوچی تو دگہ کوئی بھی ٹائٹل نہ لوٹی۔ ہاں، وتی ٹرائب باروا، وتی قوم باروا، الما مردم را تاریخ معلوم بہ بی، وانگ و زانگے کپا کائی واجہ۔ تاریخ بارے بھی گپ کنیں، بلوچی زبان تاریخ بارے بھی گپ کنیں، پرچا کہ منارا بھی باز سرپدی منا لازمی المی ہے۔ وانگ و زانگ انچو کہ ما پیسرا تو منا یک باز بہترین گپے کو کہ انسان انٹروڈکشن، انسان پجار جو استی، آئی وانگ و زانگی اور آئی شخصیت را گیش نمایاں کنگے صورت آئی علمی۔ تو ایشی بابت جو تو منارا نی سرپدی دات، ہمشی بابت من لوٹاں کہ تو مئے مردمانا بھی بگو۔ بچار مئے راج منی ہیالا و سرپد ہے۔ جی۔ اگر من بگوشاں کہ من سرپدی دیانی، گڑا اے بزاں کہ، جی، یک خود نمائی بیتے، یک ودلیکی بیتے۔ ما ودلیکی کنگ ہم نہ لوٹے، چہ کہ ما زانیں، مئے قوم یک انچیں قوم ہے۔ بچار من کسا نہ گوشاں کہ یکے آئی چہ برتر ہے۔ جی۔ ادا سپریم کس نہ ایں۔ سپریم۔ درا اے دنیا ءِ توکا پیدا بیاں، جی۔ جہد کناں، جد و جہد کناں، جی۔ اسٹرگل کناں، یک جاگہ سر باں۔ یک شیخ سعدی رحمت اللہ علیہ گوشی کہ ما یک سفرے ءَ روگا اتاں، جی۔ وتی میتگ نزیک ءَ چہ دراتکگ اتاں، گڑا من مردکا ءَ دیت، مردے ءَ نشتہ درچکے چیرا۔ گڑا من پجار، اے فلانی، آئی منا پجار، گڑا آئی منا توار پر کو کہ شیخ صاحب، تو منا بگوش، من وتی میتگ ءَ کدی رساں؟ شیخ صاحب اشی میتگ زانت کہ 2 ساعت راہ ایں۔ جی۔ شیخ صاحب آئی پسو نہ دا، جواب نہ دا۔ اچھا۔ شیخ صاحب شو یک دو ساعت رند پدا پیداک جاتے، ہمیں مرد کا صبح صبح کا گامگیج آنگو روگ ایں۔ جی۔ گوشتے شیخ صاحب من ترا مالو جستے کو، گوشی ہاں بگوش۔ گوشی من گو کہ من وتی میتگ کدی سر بایاں۔ آئی گو تو گو اے گامگیجاں، گو اے قدماں کہ تو روگ ئے تو 2 ساعت رند وتی لوگا سر بئے۔ گوشی تو گڑا منا پیسرا چیا نہ گو؟ گوشی پیسرا تو نشتگ تے۔ نشتگیں مرد کدی وتی منزل ءَ سر نہ بیت۔ اوہو۔ اگر ہر قومے کہ اسٹرگل مکن، جی۔ آ گوشی کہ جی من تکلیف چست مکناں، من گرم و سرد مگنداں، من وہ یک اے سی کمرے توکا بننداں و من پدا ترقی بکناں یا من سجیں رائٹ برساں، رائٹس برساں، تو اے امپاسیبل ہے، اے ناممکن گپے۔ بچار ما شما درو جد و جہد کتا کہ مرچی اتکا ادا سر بوتگیں۔ بالکل۔ اگر ما بنشتنی مئے سیاد وارث ترا بھی ہستے، منا بھی ہستے، آ وتی لوگاں توکا کہ یک محدود ایریا بند آں، جی۔ تو آیان اے بیتا کہ آیان اسٹرگل نہ کتا کہ تو کتا نا۔ بالکل۔ نی اے اسٹرگل ترا سر کنتے، نی مئے قوما ڈبل اسٹرگل کنگ لوٹی۔ چیا کہ اول ایشی کہ من تو یک انچیں دمگی ءَ، یک ایریا ءَ نشتگیں کہ اودا تمامیں معاملات و سہولت من بگوشاں آیاں چی ما زبہر ایں۔ یعنی محروم ایں ما۔ چو تو بجلی منا نیست، آپ منا نیست، گیس منا نیست، روزگار منا نیست، سہولت منا نیست، ایون کہ منا میڈیسن، میڈیکل ایجوکیشن و ادارہ ہچ نیست۔ اگر نیست ایں گڑا چی من بننداں؟ گڑا من اشان جد و جہد مکناں، من بگریواں؟ نہ، من اشانا خود ساختہ صورتا وتی جد و جہدا گوں من اشانا فراہم کت کناں، حدے کہ تا کہ من کت کناں۔ من اگاں چار کلاس ونتا، چار جماعت ونتا، من اودا چار چک وانینت کت کناں، گڑا پرچے من مکنانش؟ بہترین سر، ادا تی کمو گپا دانا، پرچا کہ مئے سرحال باز بہترین جگہ روگی سر، یک باز بہترین گپے کو کہ ما وت بھی یک جد و جہدے کت کنیں اور مارا کنگ لوٹی اور انی جو مشکلات آئین چی درائگے بس یکی صورتے کہ ما سجیں جو زانتکاری، ما انا خیر، ہما جو زانتکاری مردماں دیما بیار سر، ایشی بارے بابت گپ کنیں، بلے ادا کسانی بریکی زیریں۔ گولی شاروکا زیریں کسانی بریکی پدا ساڑی بھی گوں بیتا۔ وش اتکے گلی چاروکا، ما انچو کہ واجہ ما لہتے سرپدی زیرگے تی یا گپ و تران کنگے تی، واجہ وتی گپا ما کمو گپ داشت، پرچا کہ مئے واسطہ بریک بھی المی ہے۔ جی واجہ۔ بانک، انچو گپ ہمودا بنگیج کننے کہ ما بندشی دیم داتگا، ما اے گوشگا اتیں کہ دنیا ءِ توکا ما وتارا محدود پرچیا کنگا ایں؟ ما اے نہ گوشیں کہ جی ما مشرقی بلوچستان نشتگاں، ما مغربی بلوچستان نشتگاں، یا ما جنوب یا شمال نشتگاں۔ بچار، من وہدے کہ سرڈگارے نشتگاں، منی زبان، منی کلچر یا دود و ربیدگ یا منی سرڈگار، اے سئیں چیز منی پجار آں۔ من نہ گوشاں کہ مردم وتی قبیلہ ءَ ظاہر مکن، بالکل وتی قبیلہ ءَ ظاہر بکن، بلے ایشی کہ ترا فخر بئیگ لوٹی وتی قوم ءَ گوں، وتی نیشن ءَ گوں۔ تو وتی وھدے کہ قوم ءَ چہ وترا سدے دیر کنے، جدا کنے، یا من گوشاں گستا کنے۔ بچار بلوچی لبزانی کمال ءَ تو بچار نا، یک یک لبزے ترا چار پنچ مترادف لبز ملی۔ ہچ زبان ءَ اے نیست کہ آئی توکا ترا مترادف الفاظ بہ ملاں۔ من گوشاں کہ یک لبزے تو سرپد نہ بئے، من دومیگا گوشاں، سیمیگا گوشاں، لا محالہ تو سرپد بئے۔ من گوشاں کہ تو سرپد بیتے، تو سمجھتے، تو زانت، تو پوہ بوتے، تو چار لبز یکے جاگہ تک رسگے۔ تو ایشی وسعتیں زبان ہے۔ تو ہمے ڈولا بلوچ قوم ءِ وسعتاں باز انت۔ ما 44 قبائل ءِ توکا بہر ایں۔ بلوچ 44 قبائل ءَ کہ چاکر اعظم ءَ 44 قبائل یک جاگہ کتا، تو آنی سردار جوڑ بیت، بلوچاں وت سردار کت۔ ہچ وڑا آئی زبردستی چاکر اعظم ءَ سردار نہ کتا، بلکہ 44 قبائلانی سردار بوتا۔ تو ادا نی پتہ کہ ہر یک قبائلے وتی ضلعی شاخ ہستاں۔ بلے گپ بنیادی اگر من ایشی جمع بکناں گپ ءِ جاگہ، اگر من رمضان بامری، من ترا بلوچ گوشاں، من ڈن ءَ برواں، من ہچ وہد ملک ءَ چہ ڈن برواں، امریکہ ءَ، کینیڈا ءَ، لندن ءَ، سوئد ءَ، ہر کجا برواں، من اے گوشت نہ کناں من ہوتی آں۔ بلی منی دا من ملک ءَ ہوت گوشاں۔ بلے اودا من چے گوشاں، من بلوچی آں۔ چیا کہ ہوت ءَ چے، بگٹی ءَ چے، مری ءَ چے، مینگل ءَ چے، یا گورگیج ءَ چے، یا کلمتی ءَ چے، فلانی ءَ چے، یا اشاں چے زیادہ بلوچ ءَ سرپد بی۔ اب پیسرا بلوچ گوشی و رندا تو گوشت کنے کہ جی بلوچاں تو چونکہ قوم ہے، پدا تو انچو عربانی وڑا، انچو دگہ قومانی وڑا، دگہ قبائل ہستا۔ تو قرآن شریف توکا بھی ہستے کہ ترا من پیدا کتا مختلف رنگ و نسل و زبان و کلچر چہ پیدا کتا تاکہ تئی شناخت بہ بی۔ بلے ایشی سرا فخر کنگ نہ بی۔ فخر ہمودا بی کہ ترا ایجوکیشن بہ بی۔ فخر ہمودا بہ بی کہ تو زانتکار بہ بے۔ بچار، ناسرپدی کسی پتی میراث نہ، یا سرپدی کسی پتی میراث نہ۔ اے اگر کسی وترا ناسرپد بداری تو آ ناسرپد بیت۔ کدی کسی اگر لوٹی ناسرپدی چہ در بے سرپدی نیمگا بیتے، گڑا پیسرا من ترا ہمودا عرض کت کہ جد و جہد کنگ لوٹی۔ تو مائیگریٹ بکن، تو روئے ڈنا، تو گڑا تو وتی دماغ پچ بی۔ ہنی تو کائے ملک کراچی جلگیں شہر ءَ گندے تو شیدا چہ I T ایں، انجینئرنگ ایں، میڈیکل ایں، دانا کہ آرٹ ایں، سائنس ایں، کامرس ایں، اے درہیں فیلڈ ترا ہستا۔ تو وتی چکا گوشے کہ بیٹا، انی ہر جا کہ تئی دل گوشی تو تئی صلاحیتاں برو بکن، وترا برسین۔ نی تئی چک ادا وترا جد و جہد کن، تئی برات جد و جہد کن، تئی سیاد جد و جہد کن، گڑا اے جاگہ سر بینتے۔ تو کہ ایجوکیٹ بوتے، تو سرپد بوتے، تئی توکا نالج ات، کسے بھی تئی حق حقوق ضائع کت نہ کن۔ من وتی حق معلوم نہ، من نزاناں منی حق حقوق چی ایں، من سجو چہ کوکار بکناں، منا حق بدے، منا حق بدے، ہمے جست کن حق تئی چی ایں؟ پدا من نشتہ اجکہ من منی حق چی ایں؟ پیسرا حقانی جندا سرپد ببے، پیسرا وتی جندا مضبوط بکن، رندا و لانکا بند۔ ما اگر توپکے ہم چست کنیں، اگر ما آئی ءِ رخا متعین کت نہ کناں، آ بھی منا نقصان داں۔ اے درائیں چیز گوں علم، گوں ایجوکیشن، گوں نالج ءَ بیت کن۔ نالج ءَ بیت کن۔ ما اکثر ہمے گوشاں کہ اگر مئے توار بھی، مطلب اگر ما کراچی ءَ بھی بی، ما یک تواری کنیں، ما ڈائریکٹ ہما ڈپارٹمنٹ ءَ توار جنیں جو مئے ڈپارٹمنٹ نہیں۔ حقیقتاً ما کیارا ملامت بکنی، ما کئی کرا توار پر بکنی، ما کئی کرا وتی حقا جوڑ بکنی، اے سجینانی علم مارا ضروری ہے۔ جب مئے ڈائریکشن شر بی تو الما مارا سوبمندی ہم ملی، یعنی کہ راہ ءَ را وتی در بگیجے اور راہ در گیجگے واسطہ علم باز ضروری ہے کہ مئے راہ کجامی۔ اچھا سر، ما اگر انچو کہ وانگ زانگے اور وانگ زانگے صورتا ما وتی پجارے گپا ایتی، انچو کہ تو گو کہ منی کلا اے گپ کمو اودا کٹ بیت کہ من بریک زو، انچو کہ تو گوشگا ات کہ ہمیں تو وانگ و زانگ اور مال و مڈی ءِ گپ ءَ ات کہ تئی پجار چی یے؟ من ترا ہمے گو کہ تو بریکاں چہ ساری ءَ جو منارا یک بہترین مثال دا جو منارا باز دوست بیت، آ مثال ءَ تو مئے مردماں اچھا، ما اے گوشت کنیں کہ من اگر من بروٹیں کہ تو تعارف بکناں۔ جی۔ من شتاں، منا وتی دوست، وتی ہمبلے ہمبراہیں۔ جی۔ من دومی راج ءَ گوں تعارف کنگ لوٹاں یا یہ پجار کنگ لوٹگاں۔ من آئی ءَ اے گوشاں کہ جی، اے منی دوست ایں، منی ہمبل ایں، منی ناکوزاتکیں، منی تروزاتکیں، کجا بھی ما اے حوالہ بگوشاں کہ جی، اے استیں ڈاکٹر ایں، اے انجینئر ایں، اے پائلٹ ایں، اے جو استیں سائنس ءِ بلائیں ماہر ایں یا ایجوکیشن ءِ تعلیم ءِ بلائیں ماہر ایں، تو آئی ءِ پجار بھی، تو آئی شخصیت ءَ گوں برابر بھی، و دیم مردم آئی ءَ چہ متاثر بھی۔ بلے ما اگر ایشی ءَ چپ بکناں، ما بگوشاں کہ جی، منی دوستیں سنگتے، ایشی چار گاڑی آں، پنچ بنگلہ آں، ایشی انچو زمین آں، انچو مچ آں، انچو ڈگار آں، آ منا گوشی کہ تو منا بیوقوف سرپد بئے گئے۔ تو آئی ءِ زر ءَ گوں تورگ ءَ، زر ءَ گوں ہچ مردم تورت بیت نہ کنت۔ تورگ ہما وھدی بی کہ آئی ءِ ہما کہ زانت ءِ، علم ءِ۔ بچار ما پدا بھی ترا یک دگہ گونڈتریں مثالے دیاں۔ ما وتی چک ءَ اگر سانگ ءُ سیر دئیگ لوٹاں جاگہے، من اگر جنیں آدمے گوشاں جنکے لوٹاں وتی بچک ءَ زامات بکناں وتی بچک ءَ، تو من جست کناں اے جنلوک ءَ چچو ونتا؟ ایشی ایجوکیشن چچکے؟ آ پدا مناں جست کن کہ تئی بچک ءِ ایجوکیشن چچکے؟ آئی ایجوکیشن ءِ بارہ جست کن، بلکہ آئی بینک بیلنس ءِ بارہ جست نہ کنت۔ تو اے رندا اگر آئی پہ چیروکائی بگندے جست بکن، بلے سیدھا کہ ترا گپ کن، تئی چکا چچو ونتا؟ آیا تئی چک وانندہ ایں؟ تو گوشے کہ جی منی چک وانندہ ایں، منی برات وانندہ ایں، منی گوار وانندہ ایں، گڑا آ نزدیکی زیادہ بیت کن۔ تو لہذا معنوی لحاظا، مادیت نہ گوشگا، معنوی لحاظا ایجوکیشن اہمیت ہما ایں کہ کسے کہ ایجوکیشن ءَ گوں ہوار ایں، آ سرپد بیت ایں۔ بچار، یک مردمے پیسہ والا ایں، بلے علم نیست ایں۔ آئی لوگا تو برو، آئی سسٹم زندگی فلج ایں۔ آئی سسٹم برابر نہ ایں۔ آئی لوگ توکا آ چیز منظم نہ ایں۔ بلے یک پڑھا لکھا یا پڑھی لکھی جنینے یا وانندیں جنیں آدمے، آئی لوگا تو بروئے بچار درو چیز منظم آں، مرتب آں، باز کم چیزاں لیکن مرتب آں۔ آئی ڈریسنگ، آئی کوکنگ، آئی نندگ، آئی وپسگ، آئی ترگ، آئی گیدرنگ، ہنچوشاں کہ تو شے واقعی بنا مزہ آتک نا۔ بلے اگر یکی باز امیر ایں، پیسہ والا ایں، لیکن لوگ توکا ترتیب نیست ایں۔ آ چے کن، آئی ءَ فقط ہمے پیسہ رستگاں، پیسہ بلبوتہ کل مہاجرانی گپا، اردو گپا، آئی بلبوتہ وتی ہما ظاہری یا پیش داری، لیکن آئی توکا ہما نکھار پیدا نہ بیگی، آ خوبصورتی ظاہر نہ بیگی۔ شخصیتی خوبصورتی اگاں بچاری یک نند و نیادی میں۔ اچھا، اے بھی گپ استے کہ ما، مئے بلوچانی توکا چہ کہ ما بلوچانی گوما زیادہ، چی وانگ و زانگ بابت سیگمنٹ ما الما برگ لوٹاں۔ بلے ایشاں چہ مختصر ہمے کہ ما ہمکر وتی مردمانا، وتی مردمے گپاں یک پیڑے توکا دیتا، ما باز کم مردمانا دیتا کہ باز عاجزاں۔ سر، اے منی ایکسپیرینس ایں، منی تجربہ ایں۔ ما باز کم جنینانا، ما باز کم مردینانا دیتا کہ آ باز عاجزاں۔ عاجز مطلب منی خیالا مئے بلوچیت توکا معنی کہ ما عاجزیں مردمیں۔ ما سر، مطلب، گوشن نا، عاجزی توکا کوپگ جہل کنوکیں مردمیں، ما مہمان نوازیں مردمیں۔ بلے ما دیتا کہ مئے توکا، ما وتی توکا دیتا کہ ما اگاں ما پیڑے بگوشاں کہ من بلوچی پیڑے گوما منی بھی ہم واسطہ وابستگی ایں۔ تو ما باز دیتا کہ اے کلچر، ما گوشاں کلچر مئے شخصیت ایں۔ مئے شخصیت ءِ توکا جب تک مئے کلچر نئیت، مئے دود و ربیدگ نیایاں، تو اے پچ و پوشاک، زبان، ایشی بھی کوئی فائدہ نیستی، پرچا کہ تئی وتی پرسنالٹی منا را متاثر کن۔ تو خیر، ما وانگ و زانگ ءِ اگر گپا بکنی، تو وانگ و زانگ ءِ توکا اگر ما کراچی یونیورسٹی آں چہ ماشاءاللہ تئی تعلق ایں، شعور، انیگیں وانگ و زانگ، مئے نوکیں، جیسے کہ ما وتی کماشانا بچاریں نا، اگر میٹرک بھی ونتا تو انی دور ءَ تو سمجھو کہ آئی ءَ ماسٹرز انچی گیش ونتا، اگر آیانی ماشاءاللہ تجربہ انچو بیتا یا آیانی گپ انچو بیتگاں۔ شعور چکر مئے نوکیں نودربرانا آئیگی، شعور، مطلب وانگی توکا شعور چکر گونی، تہذیب چکر گونی اور تربیت چکر گونی، انیگیں وانگ و زانگی توکا اگر تو کراچی یونیورسٹی آئی بھی۔ بچار شمئے ہمے گپانی نیام ءَ سئے جست پیدا بیگ ءَ نا۔ جی۔ اولی جست و ہمیش انت کہ ما عاجزی، انکساری مئے راج ءِ توکا ہست ایں۔ اے منی ہیال ءَ اے پلس پوائنٹ ایں۔ باز بلے پلس بگو پوائنٹ چتو۔ ایں۔ جی۔ بچار، انی من ترا یک مثالے دیں، درورے دیاں۔ ہر ہما درچک جہل بیاں، آئی ءِ شاخ جہل بیاں، آئی ءَ کہ نیبگ ہست ایں۔ آئی ءَ میوہ ہست ایں، آئی شاخ جہل بیاں۔ امبا بچار، چکوا بچار، یا کنرا بچار، ہر چیزے تو گندے کہ آئی شاخ جہل آں، بزاں آئی نیبگ ہست ایں، نپ و سیت دئیگ ءَ دگہ مردماں۔ جی۔ تو منی قوم ءِ توکا، منی بلوچ راج ءِ توکا، اے عاجزی انکساری، اے ہدا دادی ءِ گفٹ اے۔ گفٹ، چیا کہ آ کہ درچک ءَ نیبگ نیست، آ تچک تچک ءَ دراج دراج ءَ اوشتا، اے سپیدہ درچک ءَ گوشا، آئی ءَ گڑا برنت و آئی ءَ بجلی ءِ کھمبا جوڑ کننت، بلے آئی ءَ دگہ ہچ دردا نہ وارت۔ فقط آئی ءَ دار دردا وا۔ بلے ہمے نیبگیں درچک سایگ ہم داں، نیبگ ہم داں، وشی ہم داں، اور تو آئی ءَ کدی برے نہ، چیا کہ منا اے، مثلاً اے سیزن منا امب داں، آ سیزن منا دگہ کہ دگہ درچکی شریں جیسے نیبگے داں، تو آئی ءَ تو کٹ کت نہ کنے، نہ برے۔ تو لہذا بلوچ آئی پلس پوائنٹ ہمیش کہ آ ہمیشہ دگرا ریسپیکٹ دئیگ ءِ واسطہ ایشی کہ با گوشگ ءَ کہ من یک اصلیں نسل داریں قومے آں۔ تو ایشی ءَ اے تو چو گپ کت، من ایشی ترا پسو دا۔ دومی نیمگا کائیں۔ دومی گپ ایشی کہ ایجوکیشن ءَ ما چارگا ایں کہ شما گو کہ اے مئے پت پیرکاں کہ 10 جماعت وانتا، ہشت جماعت وانتا، آئی سک یعنی باز گپانی توکا اے ہبر بیتا۔ بچار ثابت بیتا، جی۔ ہر یک دورے وتی یک ریکوائرمنٹ آں۔ جی۔ آ دورا بیتا چی کت و کتابت۔ آ دورا بیتا مردمانی جستیں قاضیاں ہما قضاوت کتا، سند نبشتہ کتا، قبض نبشتہ کتا، آنی لفظ ہما دور واسطہ کمال آں۔ پدا آ ٹائما نالج بیتا وت شارٹ، نالج کم بیتا۔ اگر کم و کسی گورا بیتا، مردم گوشتا باز یا۔ اچھا۔ وہدے چیزے کہ کم بہ بی، ناپید بہ بی، یک مردمے کرا چیزے بی، گڑا مردم آئی سرا باز غور و فکر کناں۔ سپوز منی کرا یک قلمے ہا، منی سجی میتگ قلم نے، گڑا آ قلم اہمیت ہے۔ اگر منی گورا گاڑی ہے، میتگ سجی گاڑی نے، گڑا منی گاڑی اہمیت ہے۔ وہدے کہ دگہ جا گاڑی باز بے، گڑا منی گاڑی اہمیت کم بے۔ بالکل، بالکل۔ ای من ترا گونڈیں مثالے دا کہ آ ٹائم علم نہ بیتا، اگر یک کسی ہوتا ملا ہی بیتا، کاغذی وانتا، قبضی وانتا، گڑا مردم شتا، گوشتا ملا سک باز زانگ۔ ہاں۔ چہ کہ من نہ زانتا، من گوشتا آ زانگ۔ نی اتکا درست زانگ جنگ، نی اتکا نالج جنگ۔ ہنگیں نوجوان منی سک باز شارپ ہیں۔ منی نوجوان ہنی تو اے گوشت کنے نا کہ زمانگے کانگی ءَ وتی چوکا گوشت کہ اگر انسان جال بی گڑا تو بال بکن۔ چیا کہ ڈوکے زی درجہ چوکا زانے چی پسو دا، اگر پیسرا ڈوکے دستا بی گڑا نے آئی چوکے نالج آئی مات پتا زیادہ تر ہیں۔ تو ہنگی مئے چوک I T ءَ، ٹیکنالوجی ءَ، بالکل۔ شعور ءَ، سک باز ساؤنڈ ءَ۔ من پدا کایاں نی ایشی جمع کناں بلوچ نیمگا۔ چونکہ منی ایریا ہمیشہ تو کراچی یونیورسٹی بلوچ وانگا۔ بالکل۔ منا سک باز منی جند فخر کن۔ از یک بلوچے او کراچی یونیورسٹی یک استادے کہ من اودا وانینگا آیاں، استاد ای سینسا من گوشاں من اودا وانینگا آیاں۔ تو کراچی یونیورسٹی ءَ اے سرڈگار پاکستان ءِ دراہیں راج وانگ آیاں۔ یعنی تو بگوشے کہ پاکستان ءِ مستریں یونیورسٹی کراچی یونیورسٹی۔ اودا تقریباً من گوشاں 55,000 اسٹوڈنٹ وانگ ہیں۔ 55,000 اسٹوڈنٹ سک باز ہیں۔ بالکل۔ تو 75 ڈپارٹمنٹس آں۔ 1250 ایکڑ آئی زمین نے۔ آ انسٹیٹیوٹ آں، آ تئی جی کسانے کسانے سینٹر آیاں تو بل، 75 خالی ڈپارٹمنٹ آں۔ جی۔ تو ادا اے زمانگے بیتا ما کہ وانگ بیتے نائنٹیز دورا ما بیتے 45 اسٹوڈنٹ سجیں بلوچ۔ ہنی یک ڈپارٹمنٹ 45 بلوچ تر رسی۔ یکے تو خوبی ایشی کہ بلوچان رجحان وانگ نیمگا اتکا۔ بالکل۔ دومی مطلب چشمدید گواہ ای واسطہ گوشاں کہ میں ہمیں جو پروفیسر ہیں شنی میں تعلقات ہاں، نندے پاد کئے، وہدے گوشاں کہ جی یہ دیکھو بلوچ اسٹوڈنٹ ہے نا، یہ کمال کی ہے۔ یہ میں گوشتا شاید تم لوگ میرے سامنے شاید یہ بات کر رہے ہو کہ میں خود بلوچ ہوں، نہیں۔ اگر ہم کوئی اسائنمنٹ دیتے ہیں، کوئی پروجیکٹ دیتے ہیں، جتنا ساؤنڈ طریقے سے، جتنا پرفیکٹ یہ بچہ یا بچی کر رہے تھے، اسٹوڈنٹ بلوچ، شاید دوسرے کر لیتے ہیں۔ تو منی فخر گپ اش کہ اے اور آخری اسٹوڈنٹ کہ لائبریری چہ در کے نا شپا 11 بجہ اگر لائبریری میں پچے کراچی یونیورسٹی، آخری اسٹوڈنٹ در کے بلوچ ہے۔ اور پدا تو گپ بکن، سیمینار بیاں، ورکشاپ بیاں، وقتی کوشچن آنسر سیشن شروع بی تو اولی سوال بلوچ کنن تے۔ تو ساؤنڈ، آ چاہے فارن افیئر بہ بی، آ چاہے سی پیک سر سیمینار بہ بی، آ چاہے لٹریچر سر بہ بی، آ چاہے کلچر سر بہ بی، ایون کہ پولیٹکس سر بہ بی، یا اکنامکس سر بہ بی۔ کوشچن ضرور من گوشاں کہ پرفیکٹ کوشچن۔ قیصر بنگالی صاحب اتکگا، گڑا سی پیک ءِ سرا یک دیوانے بوتگ ءَ، گڑا سوالانی کہ برمار بی، گڑا یک بلوچی جنلوکے سوال کو، قیصر بنگالی پاد اتک وتی سیٹا چوشی، میں آپ کو سلوٹ کرنا چاہ رہا ہوں کہ مجھے اتنی بڑی سیمیناروں میں، میں کہ بلوچستان کے ترجمان بھی رہا ہوں ڈاکٹر مالک کے زمانے میں، لیکن اتنی پرفیکٹ کوشچن جو بلوچ کرتا ہے تو شاید کوئی اور کرے۔ تو من ادا فخر کنگی ای واسطہ نہ کہ من تجے سپریم ہاں، بلے من اے گوشاں کہ منی چک نی سرپد بیتا کہ بغیر چہ وانگا و بغیر چہ ہائر ایجوکیشن وانگے نہ کہ تو چار جماعت وان تو میٹرک کو تو یہ بس کمال کوتا۔ تو وہدے کہ آ چک کے کائگے ایم فل و پی ایچ ڈی کنگے، من پدا ترا یک مثالے دیاں۔ جی، جی۔ تربت ءِ جنلوکے شیرین نام نی، من نام ہم گراں کہ منا فخر ہے منی واسطہ۔ اے وہدے کہ آئی ءِ ڈپارٹمنٹ ءِ ایم فل ءِ جو است ٹیسٹ ءَ دنتے گڑا ہائیسٹ نمبر بیانتے۔ ماشاءاللہ۔ گڑا کہ روتے انٹرویو ءَ، انٹرویو گرگا وائیوا واسطہ روتے تو انچو کہ میڈم آ چیئرپرسن آئی ءَ جست کن یک سوالے گوشے آپ جائیں۔ اے جنلوک پریشان بی کہ من اشی جست نہ کو، چو بی من ریجیکٹ بکن۔ من گوشی کہ ڈاکٹر صاحب، وہ جو آپ کی بچی جو ہے نا بلوچ، وہ ایکسٹرا آرڈنری ہے۔ اس کو تو میں نے پہلی نمبر پہ لے لیا۔ آج جن لوگ اتکا، من گوشاں کہ بیٹا تئی بیتا ایم فل، گوشی سر من نظر من جستی نہ کتا۔ تو من یہ پدا بھی ہبرا کنم چہ اے تسلسل برقرار بکنے۔ آواران چک مرچی کہتے ہیں انگلش ڈپارٹمنٹ لٹریچر وانی، منی استا فخر ہیں۔ جاؤ چک کہتے وانی، منی استا فخر ہیں۔ نال چک کہتے ہیں، تربت کہتے ہیں، گوادر کہتے ہیں، پنجگور کہتے ہیں، خضدار کہتے ہیں، یا تو منا بگوشے کہ مندے کہتے ہیں، یا ناصر آباد و نظر آباد و تمپ، اے وڑے مردم کا۔ یقین زانے، اے یکیں سالا اے پرفیکٹ بیں۔ چیا؟ آیا معلوم ہے مئے پت غریب ہیں، مارا دیگہ سورس نیست کہ مارا جے کہ بدا مارا گورنمنٹ نوکری برسی۔ من گوشتا ایجوکیشن پہ نالج ء بوان۔ اچھا سر، اے نا ٹاسک چیلنج بھی ملی نا، اگر ما کراچی ء بچاری تو ہرچ مردمانا وراثت ء توکا تعلیم ملتا۔ ہاں۔ ہرچ کراچی توکا جیسے کہ یہ ضروری ہے کہ انسان چکر اگر تو تعلیم نہ دے، دومی مردم شرمندگ بھی کہ دومی ہمسائگ مئے بارے چی سوچا۔ تو ایک کلچر ہی جوڑ بیتا کراچی توکا تعلیم۔ لیکن اگر تو بلوچستان ء کپے نامہ گرے تو آئینا ایک چیلنج ہی گونے گو۔ آ جب شہر بدر باں اور یہ شہر توکا کایاں اور ایک جہد کنگا لگا تو آئینی جہد توکا ڈبل محنت بھی، پرچا کہ آئینا ثابت بھی کنگی ہے نا پشتا کہ ما چے کنگئی وتی قوم ء را۔ اور من سلام کناں و چوشی جنکانا، خاص کر ما زالبولانا کہ یہ جو ذمہ داری ایشانی کوپگے سرا بھی، جب ما زالبول یک قومی روایاتانی توکا بیگ اور دیم روی کنگے کوشست کنی، گڑا اکثر زالبول جو استی ما ڈگمگا، یعنی مئے گام جو استی ادا ادا رواں، ما انچی یک نادانی مئے مبی کہ پشتے زالبولانی واسطہ یک باز بلائیں دیوالے جوڑ بی۔ بلے سلام بلوچستانی زالبولانا کہ وانگ و زانگ توکا کراچی ء بھی کایاں، پدا ہما قوم توکا رواں، پدا ہما وتی کلچر مطابق بیہیو کناں، کلچر مطابق آنی رویہ ایر کناں، اور دومی بھی مردم آمادہ بھی کہ مئے جنک بھی انچو بوانی، یعنی کہ وتی وترا بہترین آئیڈیل جوڑ کناں۔ واجہ ادا کسانی بریکے زیریں، پدا ما وتی مراگش ء جاری کنیں اور ما بلوچستان ء واجہ کہ نبشتہ کتا کتابے بلوچی زبان ء تاریخ جو کہ منارا بھی جست کنگی ہے، من بھی کمو باز زانتکاری لوٹے ایشی توکا۔ زیریں کسانی بریکے، پدا ساڑی بھی میں گون بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ، بریکاں چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں، واجہ گپ و تران نا خیر خاصا ایں سرپدی منا بریکاں چہ ما اگر بریک زیراں گڑا بھی من زیادہ جست و پرس کناں تاکہ منارا زیادہ علم بہ بی کہ آخرکار کہ مئے توکا چونیں کسانیں کسانیں نازرکیں نازرکیں چیزاں کہ ایشانی معیار باز بلاہی۔ اچھا، ما اگر مرچی گپ بکنیں، واجہ یک ہبری کنٹینیو کنگ ءَ آں، بلے منی بھی یادداشت ما، منی بارے ءَ شما سجی زان کہ کمزور آں۔ جنکانی تعلیم بارے گپ ءَ۔ جنکانی تعلیم بارے کہ ایشانی سر چکر بلے ذمہ داری بھی اور اے کایاں مائیگریٹ، اے کایاں خاص کر شہر بدل باں۔ تو اے من گوشاں من دلبڈی دیاں چہ جنکاں کہ پوری ذمہ داریاں گوں پدا ما وتی جگہ ءَ رواں اور پدا ہما کلچر ءَ گوں ہمگرنچ باں۔ بازیں جنک جو استی وتی قوم ءَ را وانینگ ءَ بھی باز بلائیں گامے چست کن۔ مالکہ بچار، دنیا بدل بیتا۔ جی۔ ما چہ بہ منیں یا مہ منیں، ما چہ قبول بکناں یا مکناں، روچ کہ در کئیت، بقول واجہ اکبر بارکزئی ءَ گا، دست ءِ لنکک ءِ شہارگ ءَ روچ ءِ رژن دارگ نہ بی۔ مرچی مردم بلوچ سرپد ایں کہ مرچی ایجوکیشن تئی مستریں ہتھیار ایں، تئی آلہ جنگ ایں نا۔ تو من اے گپ ءَ بالکل پہر بنداں کہ مئے جنیں آدم مئے سفیر آں، مئے پجار آں۔ بچار من گوں اے دریس ءَ در بہ آیاں، برواں جاگہے بوشتاں، بازاری دپا، دکانی دپا، یک برے مردم گوشی پٹھان ایں، یکے گوشی بارے کشمیری ایں، یکے گوشی پنجابی ایں، یکے گوشی پٹھان ایں، فلانے، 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 باز جاگہ۔ بلے تو اودا بوشت ئے، بغیر اشی کہ دگہ یک کم و باز اے گپا شک و تردید ءَ گوشی بلوچے نا۔ تو لہذا منی قوم پجار کئے؟ منی جنیں آدم ایں۔ منی جنیں آدم کہ وہدے اگر بچار ما بلوچ، مارا اے گوشاں کہ جی اے رجعت پسند آں، ما گوشاں نا بلوچ سیکولر قوم ایں۔ بلوچ انتہائی روشن خیالیں قوم ایں۔ ہنی من ترا گوشاں کہ ایران ءِ توکا یک بلائیں تبدیلی پیداک ایں کہ یک جد و جہدے شروع بیتا کہ مہسا امینی اے کہ وہدے کہ یک کرد جنکے روت ایں تہران ءَ، گڑا آئی ءَ حجاب اجباری گوشاں، زبردستی حجاب کنگ ءِ واسطہ آئی ءَ جنن تو آ شہید بیت ایں تو دنیا چہ روت ایں۔ گڑا یک تحریکے پاد کئے۔ ایشاں زن زندگی آزادی، جنینانی یک اسٹرگلے شروع بیتے۔ تو اولی اسٹرگل توکا سر دست بیانتے یا بلوچ بیانتے۔ کرداں چہ شروع بی، بلے زاہدان توکا 140 مردم یکے جمعہ روچ جنگ بیتے۔ تو ایشی مطلب ایش کہ اود مولوی عبدالحمید صاحب بھی اود کہ تقریر کا مسیت توکا، آ گوشی کہ جی واجہ ما یک روشن خیال قوم ہے۔ ما جنین ءَ نہ گوش، ہمے گوشان کہ ترا سر ایں، ہمے گوشان ءَ گوں تو مات لوگ ہم روے، تو چادر سرا کنے، تو سیر و سانگ و گند و گدار ہم روے۔ دگہ ادا مئے بلوچاں تو اے رجعت پسندی نیست ایں۔ تو نہ کہ ہنی، نہ کہ قدیمہ بیتا۔ تو مارا اے معلوم ہے کہ مئے جنین، مئے پجار، مئے لباس، مئے پجار ایں۔ تو لہذا ما فقط یک کسانے یک نصیحتے کت کناں از یک بلوچے کہ تو وہدے کہ سفیر ہے، گڑا تئی سرا باز ذمہ داری بی۔ تئی نندگ، تئی پادگ، تئی وانگ، تئی زانگ۔ تو کہ اگر مرچی خدا نخواستہ، اگر بیت ما یک نام فرضی گراں، اگر شدری بیت یونیورسٹی ءَ، آ خدا نخواستہ یک 1 پوائنٹ ءَ غلطیں کارے بکا، گڑا در بی بی نئیتے وانگا۔ چیا گڑا شدری مات گوشی کہ در بی بی ءَ زامے جتا نی تئی باریگے۔ ہمے گپا ما گوشگے۔ تو مطلب ایشی کہ ما یک یونیک بہ بیں، من برواں وتی وہدے کہ پدا ملک ءَ من گوشاں کہ بچار من ونتہ، من اتکگاں، من سجیں دنیا ءِ توکا کسے بھی انچو جرات نہ بیتہ من نیمگا دستے بشاریت یا چمے بچاریت منا۔ تو من اے گوشاں کہ تو کہ اے کارا کنے کہ یک راہے پچ بیتے۔ و الحمدللہ باز جوانیں کارے۔ ہمینچو ما گندیں مئے چک یونیورسٹی ءَ نہ وانگایاں۔ جی، جی۔ فرسٹ آف آل آ وتی ایجوکیشن فوکس کنگایاں۔ آ چونیں ما گوشیں کہ نی جی تو کسا خبر مکن، تو کسا چو مکن، نہ۔ تو وتی سرا اعتماد است نا، تو 100 مردین توکا وتی اعتماد سرا گپا جت کنے۔ اگر خدا نخواستہ یا جنینے یا چوکی کسی خراب بی یا مردینی خراب بی، آئی ہزار پوش توکا تو بند بکن، خراب خراب ہے۔ لیکن مئے کوشش ایش کہ من یک مردینے، منا بھی ہمینچو ذمہ داری است ہے کہ من وتی چوکانا پروٹیکٹ بکناں۔ ما آیانا سہارا بدیاں، آیانا ما گائیڈ بکناں۔ چو ما گوشاں، نہ بابا، بلوچ منا کار نیست، آ وتی وزا نہ۔ کراچی یونیورسٹی توکا بگندے بلوچ پروفیسر نیست ہیں۔ بلے من کہ اودا آں، من اے گوشاں، من چے گوشاں، واجہ، یہ بلوچوں کے جو ہے نا ساری باتیں کرتا ہے۔ من گوشتا نا، من کسی چی نہ آں۔ لیکن وہدے یک چوکے کہتے منا چے گائیڈ لائن گری، گڑا منی فرض ہے، من چار قدم دیما برواں۔ بالکل۔ واجہ ہما گپے نا کہ اگر بچا منی نہ منی پاکستان توکا یا مئے قوم توکا جنکانا یک، گوشن یک کوئین، یک رانی پیما ایر کنگ بی۔ ما ہمے اکثر گوشاں کہ منی جو ذاتی سوچ ہے کہ مئے توکا پابندی نہیں، مارا را یک رانی پیما جوڑ کتگی۔ جیسے کہ مئے تقریباً سیر آروسا بچار جنک بالکل فری ہیں، ہر چیزاں چہ فری ہیں۔ سجے برڈن مئے قوم توکا، سجے برڈن مردے سرے، سجے بوجھ مردے سرے۔ اور ما اکثر ما کالج بھی بیتگی جب ما یہ گپ کتا کہ بھئی مئے توکا تو ادا تک کہ جنک کے لوگا مہمان ذمہ داری بھی یک مردینی سرے حیران بیتگاں۔ تو مئے توکا آلریڈی مئے قوم ءَ مارا یک رانی جوڑ کتا، لیکن ہما گپے کہ وتی دائرہ را مینٹین کنگ، یک دیم روی توکا وتی دائرہ مینٹین ایر کنگ، اے مئے نہ جنینانی سرا بلکہ مردینانی سرا بھی فرض ہے۔ اور خاص کر بلوچستان مردم، جنک بھی چاہے بچک بھی، کراچی ما ہمے ہبرا ناما نہ گراں، چہ کہ اگر ما وتی لوگے چکاں بھی بچاراں، آ یک تربیت، یک دائرہ مینٹین کنگا باز چوکا، لیکن ما بلوچستان ناما بگری، جنین چاہے مرد، اے جب کراچی ءَ کایاں وانگ و زانگ ءِ توکا پورا دل و دماغ انچی، وتی پوریں زور انچی واناں اور وتی دائرہ ءَ برقرار ایر کناں، چاہے آ پوچ پوشاکی بہ بی، چاہے آیانی شخصیت بہ بی، چاہے آیانی دود و ربیدگ بہ بی، ماشاءاللہ وتی دائرہ ءَ برقرار ایر کناں اور سلام ایں انچی مردماناں کہ آ وتی، مطلب، وتی قوم ءَ را گوما ہمش کامیابی، سوبمندی ہمشی کہ تو وتی شناخت ءَ را وتی گوما دیما برے۔ ہرچی کہ تئی شناخت یل دا، چاہے پچ و پوشاک، چاہے تئی لب و لہجہ، چاہے تئی پرسنالٹی بہ بی، یعنی کہ تو کامیاب نہ بیتے۔ جی واجہ، ما بلوچی زبان ءِ بابت ءَ گپ کنگ ءَ اتیں۔ منی خیال ءَ تو مرا انچو چارگ ءَ، من کوئی، من وتی بس یک تاثراتے گو، اگر تو چیزے گوشگ لوٹے ایشی باروا۔ نہ، نہ، ما بالکل ہچ گوشگ نہ لوٹاں۔ ما گوشاں کہ بچار، اے جذبگ پازیٹیو آں۔ پازیٹیو۔ اے کدی بھی نیگیٹیو نہ آں۔ جی، بالکل۔ پازیٹیو آں۔ آ ایشاں کہ تو یک چیزے کنگ ءَ ئے۔ اگر تو شر کنگ ءَ ئے، تو ایشاں کوئی شک نیست ہے۔ ہچ شک نیست ہے اگر تو شری کارے کنگ ءَ ئے۔ جی، جی۔ بلے بچار کہ شری ہم ظاہر بی، حرابی ہم ظاہر بی۔ جی۔ آ شری ایشی ہیں کہ تو اگہ پہ دگرا شری، وتارا پہ شری سرپد بہ گئے، ہمے کارا پہ دگرا سرپد بہ بے۔ ما گوشی تیوکا ذمہ داری جنین ہے کہ جی جنین عزت ٹکریں، جنین غیرت ٹکریں، جنین فلان ہے، جنین فلان ہے۔ تو ادا منی خیالا ما کم کہ چو انتہا پسندی کنگا ہیں۔ مارا اگر ہمینچو ذمہ داری جنین سرا دے گی، ہمینچو وتی مردین سرا دے گی۔ تیوکا مردین جو استے اے نہیں کہ کہ آ اے ہبرا کنت کہ جی جنین ہرچ کارے کنگے ہمے کارا بکن، او جنین ذمہ داری آ پاک دامن ببی، جنین ذمہ داری آئی وتی شرم و عزت و شرپ بداری۔ ٹھیک ہے، اے درائیں جنین توکا ہستیں، بلے چو ہم ابھی کہ مردین مبرا بی و بری و ذمہ بی بی۔ اے تو مئے اسلام توکا بھی ہستے کہ دوئینانی سرا ریسپانسبلٹی ہے، دوئینانی سرا۔ اور من کدی کدی وتی دود و ربیدگانی بارے اگر زاناں بھی، اگر زانتکاری حاصل کنیں، چیزیں واناں تو من را باز سملیرٹی لگی۔ قرآن شریف ءِ توکا جو اصول عائد بیتگاں اور مئے قوم ءِ توکا جو اصول ءَ تقریباً مئے دود و ربیدگاں۔ ما اگر بچاریں جنینات و مردینات، من چونکہ اللہ پاک گوشی کہ حقوق ءَ برابر ءَ، لیکن مردیناں را سپیریئر کت کہ جنیناں چی، پرچا کہ کفالت کا، آ یک لوگے سنبھالی، آ یک فیملی سنبھالی اور آئی سرا ریسپانسبلٹی بازی، آئی سرا بوجھ بازی، آئی سرا اللہ پاک ءَ سجیں دنیا ءِ بوجھ داتا تو آئی کمو، مطلب اللہ پاک ءَ درجہ بھی آئی بلند کتا، لیکن حقوق ءَ جیسے کہ ہمکر حق مرد ءَ را جنین ءِ سرے، ہمکر حق جنین ءَ را مرد ءِ سرے۔ اچھا واجہ، بلوچی زبان ءِ گپا کائیں تو ماشاءاللہ کتاب بھی نبشتہ کتا بلوچی کلچر و بلوچی زبان ءِ توکا۔ تو اے نبشتائی بارے مارا چیزے بگو، کتاب ءِ بارے مارا چیزے بگو اور بلوچی زبان ءِ تاریخ ءِ بارے مارا چیزے بگو۔ من ہیال ءَ تو اگر تی ہر یک سوالے وت پروگرامے بی کہ تیوکا زبان ءِ بارے گپ بجنے کہ ایشی ءَ منی زبان گنگ ہے کہ انچو گپ ہم جت کت نہ کنے کہ پورا بلوچی زبان تاریخ ءِ بارے گپ بجنے۔ بلے بیا ہمیں گپ جنے کہ ما کار چے کتا بلوچی توکا، ہما کتابے کہ ما ہمیں نبشتہ کتا۔ جب صحبت کی من تو ڈسکس بھی جی کو۔ جی۔ ما کہ 2001 ءَ وھدے کہ من کراچی یونیورسٹی منی اپوائنٹمنٹ بیت، جی۔ تو ظاہر ہے کہ ادا یک دودے پروموشن تی ہما وھدی بی کہ تو جو استیں آرٹیکل لکھئے، تو نبشتہ کنے، جی۔ تو ریسرچ کارا کنے، تو کتاب نبشتہ کنے، گڑا تی پروموشن بیت۔ جی۔ گڑا تو پروموٹ بئے نیکسٹ کیڈر توکا۔ تو من چارے کہ بھائی ما زندگی بھر لیکچرر بیتو کت نہ کنے، گڑا 2001 ءَ ما یک اسکالرشپ منا رست، ما شتاں تہران یونیورسٹی ءَ۔ تہران یونیورسٹی ایران ءَ ما شتاں۔ جی۔ تو گڑا اودا فارن اسٹوڈنٹ تاں، درا ڈنی اسٹوڈنٹ تاں۔ تو گڑا یک استاد، آئی نام ہستا حاکمی، پروفیسر حاکمی ڈاکٹر صاحب ءَ۔ گڑا گو کہ شما جو کہ اسٹوڈنٹ اتکگے کورس کنگا، ادا ایم فل پی ایچ ڈی کنگا واسطہ، گڑا شما وتی پرپوزل مارا بگوشے، شما کجا ایریا کار کت کنے۔ یک وتی گپ جا، یک وتی گپ جا، گڑا من گو کہ من انگا کنفیوز ہاں، من بزاناں من چے بکناں۔ چے کہ پی ایچ ڈی کنگ کم کچھ باز مشکلیں کارے، بالکل، آسان نہیں۔ آسان نہیں۔ نی ما اے بیت کہ جی یک شخصیت سرا کار بکن، یک شاعری سرا کار بکن، تو اے کار کنگ وہ باز آسان ہے، تو یک شخصیت شاعری زیرے کار کنے۔ جی۔ آئی دیوان اصلاح کنے۔ من گو کہ اگاں من یک دیوان اصلاح بکناں، گڑا من محدود بہ یک شخصیت سرا، منی پجار نہ بی۔ گڑا من سوچگا تو ہمے دوران یک دو کلاس رند آ لینگوسٹک وانینگا یا۔ آ منا گوشگیں، کلاس گوشگیں کہ جی فارسی چتو ترقی کتا فارسی ءَ۔ فرس قدیم، فرس میانہ و فارسی جدید۔ اے سئے کیٹیگری چون بدل بوتگاں۔ اچھا۔ تو ما اے ہبر چارگا اتاں، آ گوشگا کہ فرس قدیم ءِ توکا کوہنیں فارسی تو گوشتگے اشتر، جدید فارسی ءَ گوشاں شتر، قدیم فارسی ءَ گوشتگے گوک، انی جدید ءَ گوشاں گاو، قدیم فارسی ءَ گوشتگے جنین، جدید فارسی ءَ گوشاں زن۔ سئے چار لفظ ایشی ءَ گو من دست برزا کو۔ من گو کہ واجہ کم کی پہلی لوٹاں کہ من مداخلت کناں، چہ بگوش۔ درائیں 60 70 اسٹوڈنٹ نشتگ، فارن لاتے، سویڈن لاتے، ڈانمارک، ناروے، جی۔ گرجستان، پاکستان، افغانستان، درائیں ملک کے مردم نشتگ اتاں۔ تو من گو کہ اے لفظاں کہ تو گوشگا کہ اے فرس قدیم ءَ، اے متروک پرشین ءَ، گڑا بیا کہ اے بلوچی زبان ءَ لفظاں۔ اشتر مرچی ہم گوشگا ہیں، گوک مرچی ہم گوشگا ہیں، جنین مرچی ہم گوشگا ہیں۔ اے بلائیں فہرست ہے، من کپکا سئے درور تر دے گئے۔ من گوشی کہ نی فارسی تو گوشی تو بچے کجا ہے؟ من گو من بچے بلوچستان ہاں۔ گوشی تو بلوچی؟ من گو بلے من بلوچ ہاں۔ من گوشی کہ اصل آرین بلوچ ہاں۔ بچار، مالو تو گپ ءَ ات نا، کرد کایاں، ترک کایاں، بلوچ کایاں، بریک ءَ تو گپ ءَ ات۔ تو منی ہیال ءَ ضمیر صاحب بھی گپ ءَ پسو برسی کہ آرین نسلاں بلوچ، آئی تو کرد بھی کہتے ہیں، آئی تو کہ میں براہوی زبان ءَ گپ جنگ آیاں، بلوچی زبان ءَ گپ جنگ آیاں، زبان مختلف بھی، ریس قوم یکی بھی۔ منی چوک عربی گپ جا، منی چوک فارسی گپ جا، انگریزی گپ جا، بلے آئی ڈی این اے ٹیسٹ کنے بلوچی۔ بلوچ۔ آئی قوم نسل گار نہ بی۔ جی۔ زبان بدل بی، رنگ بدل بی، ایون کہ مذہب ہم بدل بی، جی۔ بلے نسل بدل نہ بی۔ وہدے کہ من اے گپ کتاں، منا گوشی کہ گڑا تو اس طرح کار بکن۔ من کہ وتی تو کورس کمپلیٹ کو، 9 ماہ رند من پدا ریٹرن کو، اتکاں پدا کراچی یونیورسٹی ءَ جوائن کت۔ تو من وتی زبان، پی ایچ ڈی ءِ تھیسس بلوچی زبان ءِ سرا فارسی ءِ اثرات یا بلوچی فارسی ءِ وت مہ وت سیادی۔ من کہ اے نتیجہ رستگاں، بلوچی زبان اصل جو استے قدیم ترین زبان ءَ، چہ فارسی ءَ چہ قدیم ءَ۔ پدا ہمینچو مڈی ایشی توکا استاں، خام مالاں دست نہ جتگاں۔ بلوچی زبان ءِ جو لفظ آں، آ ہما ایگزیکٹ کوہنیں لفظ آں۔ آئی توکا کم نوکیں لفظ اتکا بدل بیتا۔ پرچی ءَ بلوچ مرچی بھی کچگا نشتا۔ مرچی بھی ہما انچیں سرڈگارے نشتا کہ اودا اثرات سک باز کم آں۔ باز کم آں۔ ہنی تو بروئے تمپا، تو بروئے مندا، تو بروئے پیشنا، تو بروئے دشتیاریا، تو گوشے کہ ادا زبان ہما لفظ کارمرز بیگا، من گوشاں کہ تو کدی واتر کنے۔ معنی ادا کرے تو کدی واپس کائے۔ واتر اصل بنیادی آرین لفظے۔ من گوشاں کہ دلوت، نیچر لفظ چی آں؟ آرٹیفیشل آں تو بل۔ اے جو جوڑ بیتگ ایں آرٹیفیشل آں۔ نیچر کئے؟ مات ایں، پت ایں، برات ایں، گوار ایں۔ اے چار لفظ ما ترا گوشت۔ مات ہما ہندی ماتا ایں۔ ماتا۔ سنسکرت لفظ ایں۔ پت ہما پتا ایں۔ اے سنسکرت لفظ ایں۔ اے نیچر ایں۔ اشاں چی تو زانے کہ تو کوانترین قوم تو ئے کہ تو وتی لفظ داشتگاں۔ برات، گوار، جنین، مردین، مادگ، اشتر، اپس، اے درائیں انچیں لبز اَنت، ایون کہ تو ڈگارانی بوٹگانی جڑی بوٹی ما بگوشیں، ماہیگانی، اے چیزانی تو نام ءَ بچارے، اے جینین اصل بلوچی لبز اَنت۔ وہدے کہ ما، جی بالکل، ما کہ ایشی سرا کار کت، گڑا منا ہمینچو باز انٹرسٹ پیدا بوت کہ من ایشی سرا پورا کتابے سرجم نوشت، بلوچی زبان ءِ تاریخ فارسی توکا۔ مرچی ہمے کتاب کانگریس لائبریری ایز اے ریفرنس بک ایر ایں۔ ماشاءاللہ۔ تو منی کار چونکہ بلائیں نہ ایں، بلے من گوشاں کہ اے ترا سکین برسی، تو مئے گونڈو وتی زبان ءَ، وتی کلچر ءَ، وتی قوم ءَ، وتی راج ءَ احساس کمتری ءَ مہ رواں۔ اگر یکے کوٹ و ٹائی توکا ایں، آئی علم، آئی زانگ بی کہ دماغ آئی چچکے۔ بالکل، بالکل۔ شیخ سعدی رحمت اللہ علیہ گوشی کہ یک برے کہ من شتاں، یک دعوتے، بادشاہ منا دعوت کو، جی۔ گڑا منا محل توکا راہ دئیگا نئیشت چوکیدارا۔ آئی گوشت من شیخ سعدی آں، گوشی ہر گنوکے کہ گوشی من شیخ سعدی آں۔ نئیشت من روگا۔ جی۔ چہ منی گد درتگ تا، ما غریبی تا، بظاہر، بلے چونکہ شیخ سعدی باز عالم و فاضل مردمی ہے۔ جی۔ آ سرپد بی کہ ایشی گونا بحث کنگی نہ۔ واتر بوت شت، یک عربی اپسے زورتی، جتکے گدی نوکیں زو دوبی ءَ چی، گورے کو واپس کہ آتک، ہمے مرد لگام گے اپسے، گوشی واجہ آتکا۔ برت نندینت، بادشاہ محل ءَ ورگ ءِ دیم ءَ دات، آئی وتی گدان توکا چوش کش بورے۔ بادشاہ حیران تو چون کنگا؟ گوشت، من واجہ یک گھنٹہ پیسرا اتکگ اتاں، منا نئیشت توکا بیا، من گد بدل کتاں، اے ظاہری شکل صورت منا جو استے مردم ریسپیکٹ دئیگا۔ اصل ریسپیکٹ انسان وتی ذات ہے۔ ذات ہے۔ ما بلوچ اے چیز منتا، اے بلوچ مرچی کنوینس ہے کہ اپنی مٹی پہ چلنے کا سلیقہ سیکھو، سنگ مرمر میں چلو گے تو پھسل جاؤ گے۔ او سبحان اللہ۔ وتی مٹی، وتی ہاک، وتی سرڈگار ءَ گوں اگاں تو ہم ہوار بئے، جڑئے، کس ترا سنیت کت نہ کن۔ ہر دے کہ تو وتی ہاک یلس کت، ماتیں وطن یلس کت، تو سلپ بئے۔ ہما گپے نا، وتی جھگی بھی یک تئی محلے۔ محل۔ اور دگرانی محل تئی واسطہ صرف اور صرف یک قید خانہ ایں۔ اگاں ما بچاریں، اگر اے گپا ما بسمجھیں، ما اگاں وتی، ما گوشاں نا کلچر مرچی باندا ماشاءاللہ، ما، اچھا، ما ایشی تو جنینانا زیادہ کریڈٹ دیاں۔ ما کسان بیتگیں، مئے ماتا بلوچی پچ پوشاک، حالانکہ کراچی ءِ زالبول بیتگاں۔ اور ما آ وہدا اگاں ما دیتا، مئے ماتا بلوچی پچ پوشاک گورا کتا، چاہے پارٹی ءَ شتگاں یا پتگ و دفتر ءِ کوئی ایونٹ ءَ شتگاں، کجا ہم شتگاں، مارا را بھی، اچھا، مارا را بھی اے بیتا کہ اگر ما دگہ زبانے اگر کوئی ایونٹ ءَ روگی، گڑا مارا بلوچی پچ پوشاک گورا اور باز یونیک بیتگی کسانی ءَ۔ تو ایشی توکا ما انگا تک ماشاءاللہ مئے جنینا بچار اگر پرسی، اگر کپگی، اگر کوئی بھی ایونٹ بھی، اگر بلائیں سیرے آروسی بھی، وتی پچانا زیادہ اہمیت دیاں، وتی پچ پوشاکانا، وتی لباسا زیادہ اہمیت دیاں۔ تو ماشاءاللہ، بلوچی اگر گد پچ مرچی ویلیوبل آں، مرچی اگر مردم آئی ءَ را زانگا آں، تو سرجان جی پیسرا ایشی کریڈٹ روتی جنین آدم ءَ را کہ میں مرچی میں ایک ڈرامہ ایکٹریس دیت، بلوچی پچانی بارے ءَ گپ ءَ، آ گوشی ترا کجام کلچرل، پٹھانی، پہ کجام کلچرل لباس؟ شی بلوچی۔ شی منا پتہ نہ بیتا کہ بلوچی پچ چو مہنگا آں۔ اور منی وارڈروب ءِ توکا نی بلوچی پچانی ما زیادہ جو استے چیر کنگا، توجہ دیگا، پرچا کہ باز خوبصورتیں لباسے۔ پرچا کہ آئی گوار گوشی منی بلوچانی توکا شتا، جب منی پچ و پوشاک دیتگا، ما حیران بیتگا کہ چوشیں خوبصورتیں لباس، یعنی کہ مئے لباس جو کہ بچا مردماں جنکاناں کمو یل دا، لیکن نی پدا ماشاءاللہ وتی راہ ءَ آئیگے، گڑا ایشی توکا جنین آدماناں کمو کریڈٹ روت۔ بالکل، اچھا، من تئی گپ ءَ چہ یک گپے من یاد ات۔ جی، جی۔ تو مرچی اگر پہر بندگ ءَ ئے، فخر کنگ ءَ ئے، جی۔ ایشی پشت ءَ یک بلے پژدرے ءُ پس منظرے ہست ایں۔ بالکل سر۔ بچار اگر منی پیرک ءَ، منی بن پیرک ءَ اگر شریں کار مہ کتیں، جی۔ تو مرچی من ءَ بگوشاں کہ تو پلانی نماسگ ئے، اگر منی پیرک زرنگیں ءُ دنگیں ءُ شریں مردمے بوتہ، جی۔ تو من گوشاں ہما پلانی نماسگ آں۔ اگر منی پیرک نابودی بیتہ، آڈالے بوتہ، گڑا من گوشاں کہ چیر دے، پیرک نام ءَ مگراں۔ تو لہذا تئی پس منظر، تاریخی پژدر یک بلاہیں جستیں معنی داریت۔ ہنی اے مردم گوشاں کہ بلوچ گنوکاں، یک ہشکیں سرڈگارے اشتا نشتگاں، نہ آپ ہا، نہ سبزی ہا، نہ کاہ ہا، نہ دگہ کشتار ہا۔ گڑا یک دانشورے جست کو کہ سندھ سک باز آباد ایں۔ ما دانشور نام ءَ گڑا جی ایم سید ءَ جست کت کہ سندھ سک آباد ایں ءُ بلوچستان غیر آباد ایں۔ گڑا آئی ءَ زانے چی پسو دا؟ چی سندھ بردا چہ آباد ایں، سبز ایں، بلوچستان چی تہا آباد ایں۔ تو دنیا ءِ معدنیات آئی تہا ایں۔ بالکل۔ تو بچار من ادا برے برے اے گپ ءَ وتی گونڈواں کنیں کہ شما مئے پیرک شتگاں نشتگاں دشت ءَ، بل ءَ، نگور ءَ، گوادر ءَ، پسنی ءَ یا اے جاگہ، انچیں جاگہ کہ آپ ہم نیست ایں، لوار ہم کشی مکران ءَ، ادا چیا نشتگاں؟ من گوشاں کہ منی اگر ہما بن پیرکانی بن پیرک اگاں ادا نشتگاں تو بچار چچو زانت بوتا۔ آ زانتا کہ ایشی چیرا معدنیات ایں، اے ڈگار سرڈگار قبضہ بیتا، دگہ مردم نشتاں کہ قبضہ بکناں، تی وت وتی سرڈگار قبضہ کتا نشتگاں۔ مطلب اش کہ اے جاہمننداں۔ تو اگر ایشاں چو بکتیں، مرچی ایشاں ویل بکتیں، یلس بکتیں، مرچی در پدر بیتاں، در ءَ شتگ اتاں، مرچی وت واجہ نہ بیتگ اتاں۔ بالکل۔ مرچی آنی پجار گار بیتگ۔ ہما مردم کہ چہ مکران ءَ وتی سرڈگار ءَ چہ گستا بوتگاں، در اتکگاں۔ مولانا رومی گوشی نا کہ بشنو از نی چه حکایت می‌کند، سنو اس بانسری سے کہ کس طرح فریاد کرتی ہے۔ از جدائی شکایت می‌کند۔ وہ بانسری کو جب کاٹا، بانس کو کاٹا، بانسری بنا دیا، اس کو دگہ جاگہ تو برت، تو آئی ءَ تو نالے جوڑ کو، تو آئی توکا آواز کئیت درد بری۔ تو ایشی کہ تو وتی سرڈگارا بے تو کامیاب ئے۔ ادا چہ درکائے، ترا برواں تے دنیا شتریں نعمتاں بدیاں۔ لیکن تو چونکہ ہما قفس ءِ تہا ئے۔ نی ما ہما گپا کنگ ءَ جنین ءَ کریڈٹ رسیت۔ لیکن جنینانی اے کردار صورت ءَ یک مزنیں پس منظرے مئے بانڑی ءَ بیتا، مئے گل بی بی ءَ بیتا، مئے جستے ہما گوہر ءَ بیتا، مئے ہما جنین زالبولانی بیتا کہ آیانا ہمکوپگ بیتا وتی براتاں گوں، وتی مردیناں گوں۔ کدی بھی ہچ میدان ءَ جنین آدم ءَ وتی کردار پشت ءَ نہ داشتا۔ بالکل سر۔ کوپگ ءَ ہمکوپگ بئیگ ءِ سبب ءَ تو آیانا مرچی انچو اتکا دیما وترا سر کتا۔ من ترا اے گونڈیں مثالے دیاں، تو برو بلوچستان ءَ۔ کجامی دمگ ءَ بروئے، کوچگ ءَ بروئے، شپ ءِ 2 بج ءَ بروئے، دروازہ نوک کت، دروازہ تو جت، لوگ پچ بیتیں، ترا بیٹک ءَ برا نندیناں، جنین پاد کئے ساعت 2 بج ءَ شپیگا ترا گرمیں نان ناروشت اڈ کننت۔ بالکل سر، بالکل۔ مسافرے بی، آ جست نہ کن تو چی اتکے؟ بالکل۔ تو اے اسے تئی دود ایں، تئی ربیدگ ایں، تئی کلچر ایں۔ اگر ادا تو اے شہراں، تو اگر براتے براتے لوگا رو، برات ہم گوشی کہ تو من ٹیلیفون کتے بیاتکنے، تو اے وہدا اتکگے نیم تو شر نہ کتا نا۔ تو بچار اے چچو بلے نام معنی داریت۔ تو مئے جنین آدم اگر کمزور بباں، مردین نام نہ کشی۔ ہر یک کامیابی پشتا مردین جنینے ہم باز بلائیں کردارے ہستیں۔ کردارے ہستیں۔ اور گاں بلوچستان ءَ اور منا را چیئے دوست بی کہ من خیر من ایک دیر دیر نہ شتگاں۔ من وتی فیملی توکا بیتگاں، لیکن آنی روایات جو استی انگا تک مئے جو ماتا جو گپ کتگاں کہ ما اورا نشتگی، انہیں دنیات کتا۔ تو انگا تک ماشاءاللہ روایات آیانا زندگ کتا اور زندگ کیا کتا مئے جنین آدماں کہ ننداں، اورا ننداں، گد پچ دوچاں، بیگاہ بہ بی، سوب بہ بی۔ تو سلام کناں، منا باز دوست بی مئے روایات، ما اودا مائی ماشاءاللہ نشتگاں، نہ موبائل ہی، نہ لین ہی، نہ آپ بیتا، لیکن اچھا، مالکہ، اچھا، ہمے گپ ءِ سرا گوشاں نا، تئی بابرا کاٹ کنگا۔ جنین آدم ءَ تئی رشتہ داشتگاں، مردین ءَ ختم کتگاں۔ من اگر جستے نزاناں کئی لوگ ءَ سانگ بوتا، کئی جنک کئی نشار ایں، اے سجیں جنینانی کار ایں۔ آیانی یک سوشل کانٹیکٹ کہ جوڑ کتا، جنین ءَ جوڑ کتا، مردین وتی روزگار ءِ توکا ایں۔ من نزاناں کہ منی تریزت ناکوزت کنی سانگ و سیر کدی بیتا، منی جنین درستاں گوشی کہ بھئی پلانی چک چو بیتا، پلانی کپگ بی، چلگ بی، چلگی بی، سیر بی، پرس بی، پاتیا بی، درائیں کنیکشن جنینا جوڑ کتا۔ جنینا جوڑ کتا۔ اگر واقعی اگر بچے خاندان معیار یک نشاری، نشار وتی مردے کجام ہم رشتہ ءِ توکا اگر کوئی بھی اگر کپگی بھی پرسی بھی، الما یہ صرف فرض ہے کہ آ بروتے یک پیری وتی حاضری ءَ ضرور بداں کہ پلانی نشار جو استے اتکا میں چارگا۔ گڑا ما ماشاءاللہ سے ما می بابرا گوشتا کریڈٹ جنینانی سرا بھی روتی۔ خیر، واجہ تا کسانی بریکی زیری، پدا ما کائیں بتلانی سرا جو کتابی بھی نوشتہ کتا۔ گولی چاروکا زیری کسانی بریکی بھی تو ساڑی بھی مگوں گتا۔ وش اتکے گلی چاروکاں بریکاں چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں اور ما گیشتر گپ کو وانگ و زانگ ءِ سرا، بلوچی زبان ءِ سرا، زبان ءِ تاریخ ءِ سرا جو واجہ لکھتا، لیکن انچو کہ واجہ کو زبان ءِ تاریخ یا بلوچی تاریخ ءِ بابت ءَ مارا الگ یک پورے مراگشے کنگ لوٹی اور آئی توکا ہما جو اسی سرحالا ہی دیما برگ لوٹی۔ انشاءاللہ ما کوشست ہمے کنیں کہ واجہ پدا بیتی مئے پروگرام اور ما بلوچی زبان اور بلوچی تاریخ ءِ بابت ءَ لہتے سرپدی وت بھی بزیریں شمارا بھی دیئیں۔ اچھا، گنج گوہر جو تئی کتابے تو نبشتہ کتا، آئی توکا بتلانی بابت ءَ تو نبشتہ کتا، بتل چی آں، بتلانی اہمیت چی اے، ارزشت چی اے، اور تو چے سوچتا اے کتاب نبشتہ کتا؟ بچار، زبان ءِ بازیں تک و پہنات باں۔ جی۔ مثلاً تو شاعری ءَ چارے، زبان یک بہرے۔ جی۔ تو افسانہ ءَ چارے، ناولزاں چارے، تو قصہ آں چارے۔ جی۔ اے درو زبان ءِ یک بہر ءِ حصہ آں۔ انچو کہ جسم ءِ یک حصہ بیاں تو زبان ءِ بھی یک حصہ آں۔ و من ترا دومی بگوشاں کہ انچو کہ انسان ءِ جند حساس ایں، ہرچ حساسیں انسان ءِ زبان بھی حساس بی۔ ہرچ قوم ءِ کہ آئی مزاج ایں، آئی زبان بھی ہمے ڈولا مزاج ءِ گوما ہوار ایں۔ مثلاً ما اگاں زبر ءَ برزا بدیاں، زیر ءَ بدیاں، پیش ءَ بدیاں، اے لفظ بدل بی۔ بچار، ما لکھیں شین رے شر۔ شر بلوچی ءَ شریں چیزا گوشاں۔ اگر اے زیر ءَ زبر ءَ بیار، زیر بکن، شر بی، پورا معنی بدل بی۔ اگر شر بی، آئی معنی بدل بی۔ زبر و زیر و پیش ءَ معنی بدل۔ نقطہ وتی جاگہ ءَ۔ آئی ادائیگی یا پروناؤنسیشن ءَ تو اگر بکنے، آ بدل بی۔ تو جست کو کہ جی بتل چی ایں؟ اگر ما اشی ءَ گونڈ بگراں، مختصر بکناں، زبان شیرگ ایں۔ راست گوش شما، زبان شیرگ ایں، یعنی اردو تو گوشاں نچوڑ ایں۔ نچوڑ ایں۔ آ زبان ایں۔ یعنی اگر ما گپ جت، من تو گپاں، گپاں، یکے بگوشے کہ سر کن و اپکن ہچ۔ بگوش جنکا نشار سرپد بی، مار وارتگیں سادا چہ ترسی۔ ٹھیک ہے؟ مومن یبرے ڈنگ جنگ بیت، یا کہ مار کہ ہوڈا رو گڑا تچک بیت۔ تو گڑا گوشگ ءِ مطلب ایشی کہ بتل زبانانی مختصر و آئی شیرگ ایں۔ گپانی یک نچوڑی بتل۔ نچوڑے بی۔ و پدا ہر ہک شریں زبان یا مزنیں زبان یا اسٹینڈرائزیں زبان ہمائی کہ آئی توکا بتل بہ بی۔ بتل بہ بی۔ ہمینچو گیشتر بتل بی، ہمینچو تئی زبان وسعت گیشتر بی۔ جی، جی۔ تو من وہدے کہ فارسی زبان ءَ وانینگ ءَ اتاں، چارگ ءَ اتاں، تو گڑا من دیت کہ فارسی توکا باز جوانیں بتل ہستاں۔ پدا من چارے کہ ہما بتل کہ فارسی گاں، ہما معنی و مفہوم ءَ گوں بلوچی توکا بھی ہستاں۔ تو گڑا من کوشش کو کہ سجیں بتلاں ملکاں، چونکہ بتل گنج و باز واجہ غلام فاروق صاحب ءَ نبشتہ، ڈاکٹر ناگمان ءَ نبشتہ کتا، واجہ رشید صاحب ءَ نبشتہ کتا، بازیں مئے مردم دگراں بتل نبشتہ کتگاں۔ و سرجمہ کتاب ہستاں بتلن توکا۔ تو انی اسحاق رحیم ہم کار کتا بتلن سرا۔ من گڑا چی کو کہ ہما بتل کہ فارسی و بلوچی مشترک آں، یکیں وڑا کارمرز بیاں، ما گڑا بلوچی و فارسی مشترکیں بتل یک جاگہ کتا نبشتہ کتگاں۔ تو آ یک کتابے گڑا گنج گوہر نام سرا من نبشتہ کتا۔ تو من دیتا کہ اے کتاب ءِ حوالہ چہ من اے سما بیتا کہ من وتی زبان ءَ آئی باریکیاں، آئی خوبصورتیاں گیشتر سرپد بباں۔ بچار، گپا تو کائے جامع اور مختصر کہ کنے نا، گڑا تو بتلی اندازے ءَ کنے۔ تو مئے پیریں مردماں، مئے پیرکاں۔ پیسر ما پیری وتی مسترانی کرا برویں، اینا بتل باز استعمال کتگاں۔ گپ گپے توکا یک بتلے جتگے۔ مرچی باندا بتلے منی خیال رجحان بھی باز کم ایں۔ بچار، زانے چونے رجحان اے واسطہ کم بی کہ ترا ہما انوائرمنٹ نہ رسگی۔ نہ رسگی، بالکل۔ تو انی تو مچ، ڈگار، کشار، اے چیز نیست۔ نیست۔ تئی پیریں بلک نشتہ موبائل ءَ گوں لیب ءَ ایں، بلک ءَ ہم موبائل گوں، گڑا آئی ذہن ءَ چطور بتل کایاں نا؟ بدل و نہ آیاں۔ واقعی۔ تو انچوش جب انوائرمنٹ تئی پورا سسٹم بدلتا۔ میں مستری میری ٹیکنیکلی باز ظاہر ہے کہ یہ بگوشے نہ گوشے کہ آ بھی ہمودا بلکاں گوشے کہ جی موبائل آئی فون ہے یا یہ جیسے ہینڈ رائٹ موبائل ہے تو اسی طرح پکچر چارے یا ویڈیو چارے۔ پیسرے بلک نشتا قصہ گوشتگے، گپ گوشتا، کہاوت گوشتگا، بتل گوشتگا۔ اچھا تو یک بگوشے تو دو بتل بگو گوشت نکا۔ بلے گپانی نیام ء بتل وت بہ وت کاینت۔ بالکل۔ اے یک نیچرل ایں، فطرت ایں۔ اچھا سر، بتلے بندات اگر ما بچاری، بتل تو ظاہری بری پہلاں چی استاں، شما اینا مچ کتا، یک مچ کتا، یک جگہ ایر کتا، اور بتل اگر ما بچاری یک روایاتی طور پہ بھی باز استعمال بیتا پیسے۔ بندات مطلب انچو بیتا کہ من وتی زباناں چی یک بتلے کشتانی دومی مردماں ایشی نوٹ کتا، پدا ای مطلب یاد کتگے، پدا دیم روی بیتا، ایشانی چون بندات بیتا ایشانی؟ سر، اے گپ ء کسے گوشت نہ کہ بتل کدی چتو بنگیج بیتا۔ جی۔ انی من بگوشاں کہ بلوچی زبان چتو بنگیج بیتا، کسے گوشت نہ کن۔ تو اے زبان نیام ء کہ تو گپ جنے، لہتے مردمان اللہ تعالی خاص صلاحیت داتا۔ آ گپان، ہمے گپان کہ من کہ گوشگایاں، آ یک روانی سر گوشگانے، آ یک کاری گونڈ داری، لبزان جال برد کنت، یک بتلے جوڑ بی۔ مثلاً بچار بازیں انچیں شعر ہستاں، جی۔ ہمینچو پاپولر بیتگا، بتل جوڑ بیتگا۔ گیشتر تو ملا فاضل اگر شعراں بوانے، تو ملا فاضل شعر و بتل جوڑ بیتگا۔ تو ما اے زانے کہ بتل ء کوئی خاص فکس ڈیٹ نہیں یا پیریڈ نہیں کہ اے پیریڈ ء بتل جوڑ بیتگا۔ زبان روان بیتا، و ہما مردم کہ آ شہزانتی مردم بیتگا، زبان زانت بیتگا، بچار لہتے جاگہ مردم گپ جا، انی زبان تو تسلسل نیست ہے۔ آ گپانا ترتیب سر گوشت نہ کناں۔ تو ہما مردم کہ زبان مسلط ہیں، زبان سر گرفت یا آ زبان تو کا بتل آ گپاں تو وہ بتل اڈ کنتے۔ بتلاں نی پدا بگوش کہ ہمیں بتل فارسی ہوں کارمرز بہ گئے، اردو ہم بہ گئے، عربی ہم بہ گئے۔ ہمے بتل بلوچی ہم بیگ ء۔ نی کسے گوشت نہ کہ اے بتل پیسرا بلوچی بیتا، فارسی بیتا، عربی بیتا یا دگہ زبانی بیتا۔ تو لہذا بتل ء آئیڈینٹیفائی کنگ باز مشکل ہے۔ باز مشکل چے کہ ہمے بتل مارا اردو زبان بھی واقعی اگاں بلکہ محاورہ، محاورہ گوشنتی۔ اگاں بیچاری اردو زبان بھی اگر ہمے چیز ما بلوچی وتی پیرینانی کرا بھی گوش داشتگاں، لیکن پیسرا انچو کہ واجہ گوشی کہ میں، یعنی ما جب پیر اللہ پاک بری زندگی دان ادا خیر ہرچی وتی یک لائف ہی۔ ما نی ہمے سوچا کدی کدی کہ ما جب وتی نانی دادی بنی، ما باری چونی پیرین بی، ما تو بالکل مردمانے چکر ہچ بھی تربیت دات نہ کنی، پرچا کہ میں وتی یک نوکے دورے اور ٹیکنیکلی جو تربیت بیگی، آ میں دود و ربیدگاں کم پشتا چکی گے۔ اچھا واجہ، ما اگر بکنی گپ انچو کہ تو ماشاءاللہ پرشین ڈپارٹمنٹ ہے کراچی یونیورسٹی ء، بلوچی توکا اودا چے چے کار بیگے؟ بچار، بلوچی توکا و مئے دل سک باز لوٹے کار کنگا، بلے من آنم کہ من دانم، مئے دست و مئے بستار، مئے طاقت، مئے قدرت، مئے پولیٹیکل سپورٹ انچو نئے کہ بگندے ما ایک جلگیں کراچی شہر ء کہ ملیر و لیاری و اے مضافاتاں کہ بلوچ نشتاں، گڈاپا، کاٹھوڑا، پکیر کالونی ء، حبا، تاکہ بلوچ کالونی ء چہ بگر دانکہ برو گزری ء، پدا اینگو برو کورنگی ء۔ ادا کہ بلوچ نشتگاں تو اشانی واسطہ دو چیز ضروری بیتا۔ بچار زبان، ما اے ترسا نہ کہ مئے زبان گار بی، البتہ ما اے ترسا کہ شہرا منی زبان گار بیگے۔ بالکل۔ بلوچی زبان گار نہ بی، بلے شہر ء نندوکیں مردمانی زبان دستا چہ روگ ء۔ چیا کہ ای توکا مسلط ء تسلط زبان دگہ باز ء، ارش باز ء زبان ء۔ تو ما کراچی یونیورسٹی ء 2012 ء چہ ای جدوجہد پرسنلی من کتگ ء۔ من ء یاد انت وہدے کہ من ریفرنس لائبریری ء چہ ملیر ء چہ تر اتگ اتیں، گڑا صبا صاحب منی ہمبراہ بیتگ، کراچی یونیورسٹی ء توکا چہ من در اتکگیں، تا لیاری ایکسپریس وے من گپتگ۔ تو وہدے کہ من وتی ڈپارٹمنٹ ء نزیک ء اتکگاں، گوستگاں ہمودا چہ، گڑا صبا صاحب ء گوشت، سر، ادا چہ بی بلوچی وانینگ بہ بی؟ من گوشت، اے واب ء مگند۔ من گوشت، سر، تو واب دیتا؟ تو گوشت، واب ہستے کہ زندگی ہستے۔ واب ء مرگ ء مڑائی گون بکن۔ تو کہ اے گپ کتگ، تو ادا تو واب دیتا، تو ریفرنس لائبریری اڈ کتگ۔ گڑا آئی ء گو کہ بی بی وہ شر ہیں، بلے منا نہ لگی۔ 2011 شہید کنگ بیت، 2012 چہ من جدوجہد شروع کت۔ من گوں رجسٹرار آ ٹائم ء واجہ ڈاکٹر کلیم رضا صاحب ء من شتاں، من گو سر، پروفیسر صاحب، اے کراچی یونیورسٹی توکا انچو بلوچ وانگ، گڑا بلوچی سرٹیفکیٹ کورس پرچے مہ بی؟ منا نہ چے گوشی کہ بلوچی لکھی جاتی ہے، کہ بلوچی پڑھائی جاتی ہے، کہ بلوچی ریٹن لینگویج ہے۔ من گو کہ سر، من ترا چے بگاں، تو کم سے ابو لیث صدیقی بوانتے، تو بلوچی بارے انچو زانتا کہ لسانیات مردمی تے تو گپ کتا، تو انگریزی پروفیسر ہے۔ من ہچ نہ گو، چونکہ آئی کمرہ منی کمرہ نزدیک ہے، پرشین و انگلش ڈپارٹمنٹ قریب قریب ہے۔ من سید گنج ءَ بغیر، میراث ءَ بغیر، دگہ لہتے بلوچی کتاب زرتاں تو مشتاں آئی ٹیبل سرا ایر کتاں، من گوشت بلوچی کتاب۔ آئی ءَ پٹتاں، شی بلوچی لکھتا، گوشی کہ من باز پہلی لوٹاں کہ من انچو سرپدی نہ بیتا کہ بلوچی کتاب لکھگ بیگ ءَ۔ گڑا من گوشت کہ اپلیکیشن لکھ، من اپلیکیشن لکھے تو جد و جہد کو تو گڑا 2013 ءَ باقاعدہ بلوچی کلاس سرٹیفکیٹ من بنگیج کتا۔ اولی سال ءَ من وانینت، پدا رندا شرف شاد صاحب ما آرت۔ بلوچی زبان ءِ سرٹیفکیٹ کورس۔ سرٹیفکیٹ۔ تو مرچی باندا نی ما انشاءاللہ اے سال 2022 ءَ چہ ما گوستگیں سال ءَ کوشش کت، بلے چونکہ اکیڈمک کونسل ءَ اپروول نہ بوتگ، انی اپروول بیگ ءَ تو ما مے بی انی اے ماہ ءِ گڈ سر ءَ کراچی یونیورسٹی ایڈمیشن ہم بیگ ءَ آں، گریجویشن اور ماسٹر ءِ، اور گریجویشن واسطہ اودا ما مائنر سبجیکٹ ءَ بلوچی ءَ کارگ ءَ ایں۔ مطلب آستے آستے یک الگ بلوچی سیکٹر انشاءاللہ بالکل بی، بلوچی ڈپارٹمنٹ جوڑ بی۔ ڈپارٹمنٹ۔ بلے ایشی کہ مارا the political support لوٹی۔ مئے جو بلوچستان ءِ وزیر تعلیم ایں یا وزیر اعلیٰ ایں، آ وت ہیلہ بلا ہاں۔ آنی گپاں ما بکنیں، گوشی کہ تو چوشاں سر سیریں زامات کلیر ایں۔ جی۔ اے بتلے بچار، سر سیریں زامات کلیر ایں۔ تو اچھا، سر سیریں زامات کلیر ایں، ایشی بتلے بتلے مطلب ایشی کہ ما اشکے مزنیں گپ جنگ ءَ، ما وترا مزنیں مردم لیکہ منی زامات کلیروک ایں نا۔ منی سپورٹ کلیروک کنگ ءَ اور منی کاروبار کلیروک پیما بیاں۔ جی، بالکل۔ تو لہذا ادا سپورٹ لوٹی۔ اگر بلوچستان ءِ مردم کمو سپورٹ بکنن، پدا کراچی توکا چچو ایم پی اے، ایم این ایز بلوچ ایں، حکیم بلوچ ایں، راجہ بلوچ ایں، یوسف بلوچ ایں، یوسف سینیٹر بلوچ ایں، لیاری توکا واجہ شکور شاد بلوچ ایں، دگہ بلوچ ایں۔ اگر اے بھی بیاں پولیٹیکلی سپورٹ بکنن، منی ہیالا مارا ادا بچا کراچی یونیورسٹی گوشی من تیار آں، بلے شما کم سے کم منا یک بنجلے، یک بلڈنگ جوڑ کنے بدے تا من بلوچی ڈپارٹمنٹ شمارا دیاں۔ بلے واجہ، یک ڈپارٹمنٹ جوڑ کنگ ءِ واسطہ ظاہر ہے، بلے ترا بازی ادیب و انچیں مردم لوٹنت، ضرورت نہیں۔ ہچ ضرورت نہیں۔ سلیبس اڈ ایں، بلوچی کورس اڈ کتا۔ اچھا جی۔ فقط ایشی کہ چیزے زر بہ بی، یک بلڈنگ اڈ بی، شش ہفت کمرہ بہ باں، یک آفیسے بہ بی، بلوچی ڈپارٹمنٹ بورڈ لگی۔ اچھا، ایشانی الفابیٹس جو استے بلوچی، یعنی اردو انچی جتا یا بچار بلوچی ءِ ایشی سرا پہ دوبارہ برے بلوچی الفابیٹ سرا گپ بکنے، اے سید ظہور شاہ ہاشمی سید صاحب جدا گیشینتگا، ایشی تو دگہ ہچ بحث نیست۔ مرچی بلوچستان یونیورسٹی ءَ بلوچی ڈپارٹمنٹ است ایں، اودا پی ایچ ڈی تک میں واجہ رحیم بخش مہر صاحب، ڈاکٹر مہر صاحب ایں، واجہ ڈاکٹر حامد ایں، واجہ اے آر داد صاحب ایں و دگہ مئے بانک نسرین ایں، اے درو وانینگا، اے نی گپ ہلاس ایں کہ بلوچی الفابیٹ چتو بیگ لوٹاں، رسم الخط، اے چیزانی ما گوستگ ایں۔ نی بلوچ ءَ مرچی سویڈن ءَ بلوچی وانینگ بیگ ایں، اٹلی ءَ بلوچی وانینگ بیگ ایں، ترکمنستان ءَ بلوچی وانینگ بیگ ایں، ایون کہ سجیں مکران ءَ بلوچی وانینگ، ہنی تو منا بگوش، اے گپ اگر من بلوچی وانت نہ کنیں، منی ذاتی قصور ایں۔ بلوچی ءَ وتی جاگہ گپتہ و گرگ ءِ دیما روگ ایں۔ و آیوکیں وہد بلوچ ئیگ ایں و بلوچی زبان ئیگ ایں۔ یک دورے بیتا کہ بلوچ قوم وت وتر، من ہمے گوشاں کہ ہرچ قومے کہ پشتا بی، وت وتر پشتا چکی، کدی دیم روی ءِ کوشست نہ کن۔ بلے انی کہ واجہ انچو یک گپے باز شر کو کہ مئے جو آیوکیں نسل خاص کر بلوچستان ایں، آ دیم روی واسطہ جہد کنگی اور آیانا وتی اگر ما اوورسیز بلوچانی بھی نامہ بگری، آیانا اودا یک بلوچیت ءِ پجاری ایر کتا۔ اگر آ ایونٹ انچین کنا، میں، مطلب، ما ہمیں آیانا شاباشی دے کہ جب بھی اودا ایونٹ ایر کنا، آ مئے گوشندہ آیانا، مئے مردمانا برا اودا ایونٹ توکا باقاعدہ آیانا ویلکم کننتے۔ اور ایشیاں چی اگر ما بچاری مئے پچ و پوشاکے بہ بی یا ہر چیزے بہ بی ریپریزنٹ کنگ اودا آیانا باز مزنیں، مطلب باز کم مردماں بلے باز مزنیں پجاری ایر کتگے اور بلوچستان انشاءاللہ۔ اور مالکہ دومی گپ بچارے نا، تو ہمے گپا چہ ظاہر بی کہ اگر مرچی بلوچی زبان تا اے حد اتکا سر بوتا، گار نہ بوتا اور پسماندہ نہ بوتا بقول شمئیگا، آئی وجہ اشے کہ بلوچ جو استیں وتی ذاتی کار کتا آئیا۔ کجام بھی سرکاری سپورٹ آئی نہ بیتا۔ اگر سید ظہور شاہ ہاشمی کنگے، وتی انڈیویجولی کنگے، صبا دشتیاری کنگے، عابد آسکانی کنگے، و مرچی باند اگر کسی بھی کنگے، تو من گوشاں یہ ہزار شاباش ایں۔ آ کتاب نبشتہ کنی، چاپ کنگے زر نیست۔ پدا نبشتہ بکن، چاپ ہی بکن، مارکیٹ نے کہ باب بھی۔ پدا بھی من بگوشاں کہ بھئی یہ کتاب تانا یہ معاملات نہیں، بلے پدا ہم مردم جہد کنگا ایں۔ تو مرچی باندا اگر بلوچی اکیڈمی ایں، بلوچستان اکیڈمی ایں، ہاشمی اکیڈمی ایں، سید ہاشمی ریفرنس لائبریری ایں، اے وتی وس واکا کار کنگا ایں۔ تو مرچی تو من بگو زمانگے بیتا، یکے گوشتا کہ جی بلوچی قصہ ما نہ ونتا، مرچی بلوچی قصہ تو کتاب ہستیں، بلوچی ناول نہ ونتا، مرچی بلوچی ناول تو کتاب ہستیں، بلوچی ما پولیٹکس ٹرم من گو نیست، مرچی بلوچی پولیٹکس ٹرم موجود ایں۔ مرچی اقتصادی ٹرم موجود ایں، مرچی سائنسی ٹرم موجود ایں، بلے ایشی کہ اے ترا کار لوٹی، چونکہ ہر روچ دنیا بدل بیگے، ترا آ دنیا ءِ ہوار ءَ، شیخ سعدی گوشی، گر نسوی رسوا ہمرنگ جماعت شو۔ اگر رسوا بیگ نہ لوٹے، ترا اسٹرگل کنگی کہ دگہ ہچ کنگی نہیں۔ اسٹرگل، اور شما ماشاءاللہ اسٹرگل کنگے، من لگی شما بھی آیوکیں نسل ءِ واسطہ، نودربرانی واسطہ یک بلائیں آئیڈیل ہے۔ انچو تو کراچی یونیورسٹی نام کے ترا چی بازیں کس متاثر باں، تئی راہ ءَ رونتے۔ اور انشاءاللہ اے راہ ہموار بی، اے اسٹرگل ختم نہ بی، بلکہ اے جہد گیشاں چہ گیش بیان بی۔ سر، اگاں من تئی بارے جست بکنی کہ پرچا کہ مئے کرا مختصر وہد بچتا، مئے کرا بس یک 10 منٹی بچتا، لیکن من لوٹاں کہ تو مارا بگو کہ نوکی تو چی کار کنگا ئے وتی؟ ہاں، بچا کار و بلوچ گوشتا کار ءَ کارچ نام پریں۔ و آئی ءِ بتل اش انت کہ کار آسان نہ انت۔ بلے پدا بھی گوشاں کہ ہچ مشکل نہ کہ آسان مہ بیت۔ مرد ہما انت کہ ہراساں مہ بیت۔ تو کہ وہدے کہ گوشے کہ امپاسبل ہے، من کتی نہ کناں، تو پیسرا ازیوم کت کہ من کارا کت نہ کناں، تو کارا کت نہ کنے۔ اگر مشکل تریں کارے بھی تو گوشے من کنانی۔ بچار یک دیوالے، بلوچاں یک بتلے جتا، چی سر گوں سنگا میڑینگ نہ بی۔ بلے من اے بتل ءَ کمکے بدل کنگ کوشش کنگا آیاں۔ من گوشاں اے سر ءَ کہ گوں سنگا میڑینگ بی۔ چیا کہ ہمے دماغ ءِ فکر ءَ کہ ایشی ءَ بلائیں بلائیں سرنگ اڈ کتگاں۔ بلائیں بلائیں کوہ پروشتگاں۔ تو گڑا دماغ ءَ تو ضرور نہیں کہ تو سرا فزیکلی برو بمیڑینے۔ تو آ مجگا کار ببند نا۔ تو وہدے مجگا یا مغزا کار بندے، تئی معاملات حل باں۔ یک ڈوکے تو یا کسانے کسانے ٹچ بکنے، ضرب بجنے بجنے، آخرا پروشیت تے۔ تو ایشی مطلب ایشی کہ تو یک روچے پروشت نہ کرے، تو 10 روچ رند پروشے۔ لیکن پروشگ ءَ ممکن ہے، ناممکن نہ ہے۔ نی من بھی سوچتگا کہ بس اے کار کتگا، تاریخ بلوچستان کو ڈاکٹر حمید پجیگا نبشتہ کتا، بلوچی زبان تاریخ نبشتہ کتا، گنج گوہر نبشتہ کتا، نقش ادب نبشتہ کتا، پدا یک کتابے مانی ٹرانسلیٹ کتا، منا اے آر داد صاحب ءَ باز مدت ءَ گوشتگ کہ تو اے کتاب ءَ ٹرانسلیٹ بکا۔ آ کتاب ءِ نام ہے کابوس نامہ۔ 650 سال، 650 سال پرانی کتاب ہے۔ کابوس نامہ۔ او۔ آ سلطان کابوس ءَ گوں تعلق نیست نے، اے ایران یک بادشاہے بیتا، کابوس بن وشنگیر زیاری، ابوالمالا نصر اللہ۔ ایشی کتاب بیتا، ایشی اولی بادشاہ بیتا کہ ایشی وتی چک نصیحت کتا۔ اگر تو بادشاہت کنگ لوٹے گڑا ترا اے کار کنگی گا۔ دوست چون منتخب بکن، مات پتانی احترام چون بکن، شاعری چہ پیما بکن، شراب چہ پیما بوار، زندگی چہ پیما بکن۔ شخصیتی نصیحت۔ آئی پورا آ جو زندگی تک دو ہاں، آ وتی چوکا گوشتگا۔ گوشی من زاناں کہ تو اے کارا کنے، اگر من گوشاں مکنی تو کنے، بلے چہ پیما بکنی گڑا۔ گوشاں کہ کارے وے آئی گوشتا، طریقہ آئی گوشتگا۔ تو منا اے کتاب باز دوست بیت، گڑا ما وہدے کہ ما اسٹوڈنٹ لائف ونتگا، گڑا واجہ داد صاحب بار بار گوشتا، گڑا اے کتاب من فارسی توکا یا، گڑا من بلوچی ءَ رجانک کتا، ٹرانسلیٹ کتگا۔ ہنی من دیم داتا واجہ داد کرا، آئی سرا تبصرہ کا، او واجہ ایشی پروف ریڈنگ ہم ہے، واجہ شرف شاد کتا۔ او اے منی یک کارے کمپلیٹ بیتا۔ دگہ یک پروجیکٹ یعنی من کراچی یونیورسٹی ءَ گون ہے۔ آ پروجیکٹ ایش کہ بلوچی زبان ءِ تاریخی ارتقا، کہ بلوچی زبان چہ کجا چہ شروع بیتا۔ اکثر مئے جو درقومیں مردماں، آ گوشاں چی بلوچی میں کوئی ریٹن فارم میں کوئی چیز نہیں ہے۔ اگر اے چوکے کہ ایم فل، پی ایچ ڈی کا اردو ڈپارٹمنٹ ءَ یا دگہ ڈپارٹمنٹ لینگویج لٹریچر ءَ بکاں، آ گوشاں مارا اردو تو کتاب نہ رسی بلوچی ءِ بارے ءَ۔ تو گڑا من اے پروجیکٹ ما شروع کتا کہ اردو تو کہ من نبشتہ کناں بلوچی زبان کی تاریخی ارتقا۔ اے باز شر ڈیسائیڈ کتا کہ اردو تو کا نبشتہ کن تاکہ دگہ قوم بھی، دگہ زبان بھی مئے چیزا پجا تاکہ آ ہم بزاناں، چہ کہ ما گوشاں نا کہ ما وت گلا پیمازے بوکا، ما سجو چہ وت وت بگلائیں، بلے درآمد مارا نہ زاناں، گڑا فائدہ نہیں۔ باید اے انگریزی تو کا نبشتہ بباں، اے فارسی تو کا بباں، عربی تو کا بباں، اردو تو کا بباں، ایون کہ سندھی و پشتو ایشی تو کا ہم ببنتے۔ اگر یک چیزے ترا شنگ کنگی، ترا سجے زبان ویلیو دارگی شنگ کنگی۔ ما اکثر، میں جو فلم، جو نبشتہ کناں، فلم میکراں، شنا ما اکثر ہمے گوشاں کہ یک چیزے شما کلچر اگر پیش دارگئے، گڑا آ دگہ زبانا پیش بدارے، چی کہ مارا را معلوم ہے، بلے دگرا نہ معلوم ہے، چی کہ میڈیا سجنا چی مزنی ذریعہ ای مردمانا وتی پجار کنگے۔ تو بیدے کہ ما اے زبانا بھی ویلیو بدیں، ہما زبانا کہ مردم اگر پجا بیارا مارا را مئے ویلیو بھی۔ تو اے باز شر تو ڈیسائیڈ کتا کہ اردو زبانا یہ را نبشتہ کنیں۔ اچھا، دومی گپ ایش کہ بچار کہ چونکہ بارے چچو وہد است، بلے ما اے گپا جار جنگ لوٹاں کہ کراچی یونیورسٹی ءَ اکتوبر کہ کلاس پہ نومبر ءَ، نومبر ءِ گڈ سرا ایڈمیشن بینت۔ تو ہما چوکاں کہ بلوچستان ءَ نشتگاں، ایون کہ کراچی ءَ نشتگاں، من وہ افسوس اش کہ بلوچستان ءِ مردم وہ پیداک کراچی یونیورسٹی ایڈمیشن زیرگا ہیں، بلے کراچی مردمانی من افسوس ہیں کہ آ نیاینت یونیورسٹی ءَ نہ وانگا ہیں۔ میٹرک کتا لوگا نشتگاں، انٹر کتا لوگا نشتگاں، بابا تو خاص کر مئے بچک۔ تو بگندے کہ بچار تک وہدی تو ایجوکیشن مبی تو گڑا غلط لائن ءَ روے، لا محالہ۔ تو اگر ایجوکیشن پہ فقط پہ جاب ءِ واسطہ کنگا گڑا بھی تی غلطی۔ تو وتی جندا ساؤنڈ بکن، تو وترا چیزاں سرپد بکن۔ مرچی تانکا جستے ڈگری گرگ نہ، برو ہنر بسک۔ تو تعلیم گپت، پدا ہنر سکت، من نہ گوشاں تو کدی بھی ہر روچ بے روزگار بئے۔ تو کراچی یونیورسٹی ایڈمیشن بہ گیا، ادا مختلف ڈپارٹمنٹس آں، بیایاں، بواناں، ہمینچو ہیلپ کہ مئے دست ایں، مانی ہیلپ کنے۔ اور باید ہے کہ بچا از تو حرکت از خدا برکت۔ بالکل سر۔ تو حرکت کنے تو کا برکت بھی۔ تو بیا ایڈمیشن ہلاس بیاں، ختم بیاں، 2 ماہ گوزے شی، ابے منا خبر نہ بوتا، من بھی اتکنے ایڈمیشن بزورتے۔ سر تو ایجوکیشن ءِ گپا کن کہ اے ما دل ءَ سنگی ایر کنگ گوشگ ءَ معذرت، ما چاہے وتی ماحول ءَ بچارا، چاہے ما کراچی کجام ہم ماحول ءَ بچارا کہ اودا بلوچ نشتگاں، تہذیباں چی بھی دیراں۔ چاہے مئے مردین بہ باں، ایشان توکا باز کم مردم، باز کم مردم انچوشاں جو تہذیب ءِ راہ ءِ توکا روگ ءَ۔ اگاں ما بچاری، نہ گپ کنگ ءِ تہذیبی، نہ مستر کسانی، تو ایجوکیشن تو دیر ءِ ہبرے کہ ایجوکیشن ءَ تی سر ہمودا روتے، ہمودا کہ تو تی تہذیب ءَ برقرار کر۔ بلوچستان ءِ تو گپ کو منگو، ادا مارا را ورثہ ءِ توکا تعلیم ملتا۔ تو ورثہ ءِ توکا جب پت ءِ دولت ملی، تو آ دولت ءِ ویلیو نہ بی۔ یک دولتے جب انسان وت رو جہد کا آئی ءِ واسطہ، تو آئی ءِ ویلیو آئی ءِ گیش بی۔ جو بلوچستان ءَ چہ کایاں، آ جہد کناں، آ ایشی ویلیو ءَ زاناں کہ مارا کجان چہ دیما روگی۔ جو ادے مردماں پت و پیرکاں چہ اتکگاں کہ ایشانی سرا یک زبرے وانگی، تو ایشانا وانگ یک بوجی لگی، پرچا کہ ایشانی واسطہ صرف یک ٹاسکے کہ وانگی، وانگ نہ، ایشانی کرا آپشن استی اور یہ آپشن ءَ بالکل بہترین یوز کناں۔ مئے جو کسانی بچکاں، نودربراں، اگر میٹرک کناں لوگا نشتگاں یا دگہ دگہ کارے توکا، ارو جرجا اگر ما بچاری منشیات فروشی، اگر ما یک ٹارگٹ کنی کہ منشیات فروشی بازی مئے نوجوان برباد بیگی، اور منشیات فروشی پورے پاکستان توکا استی، بلے آ نوجوان چیا برباد نہ بیگی؟ اے وتی ڈیسائیڈ کتگی چیزی۔ اچھا واجہ، چیا کہ وہد ہلاسی، کسانی کلوی، کسانی میسجی اگر تو دات کنی لاسٹ روگ روگا۔ کلو ہما مردم دینت کہ بلائیں مردم، ہما درستانی کستراں۔ ارے۔ من ریکویسٹ کت کناں۔ جی۔ ریکویسٹ یا دزبندی شیں کہ جی۔ اولا وتارا انسان سرپد بہ بے۔ جی۔ چیا کہ انسان بیگ باز مشکل ہے۔ یک انسانے کہ تو بوتے، گڑا تو شریں مسلمانے بئے، تو شریں مسلمانے بیتے، تو شریں بلوچے بئے، بلکہ من گوشاں پیسرا شریں بلوچے بئے، رندا شریں مسلمانے بئے۔ من اعتراض نہ، چیا کہ من مثلاً ما چہ پیسرا بلوچے بیتگاں، و ہن مرچی بھی ہستاں۔ اے من نہ گوشاں، اے منی ہما عالم و فاضلیں مردم ہم گوشاں کہ من 1400 سال پیسرا ہم بلوچے بیتگاں۔ بہرحال، پدا اشی کہ تو انچو کہ بانو گپ ءَ کہ علم، من گوشاں کہ علم کسی پتی میراث نہ انت۔ ہر مردمے کہ جدوجہد کن، علم حاصل بکن، آ نہ رنگ و نسل و علاقہ و زبان و آ دمگ و کوچگ و آ یا ایشی کہ آئی قبیلہ چہ بستر انت۔ علم ترا آسمان ءَ سر کن۔ او علم ہما چیزے نہ دزگ بی، نہ گار کنگ بی، نہ سوچگ بی، نہ پچ گرگ بی۔ میراث، مال و دولت پچ گرگ بیاں، دزگ بیاں، بلے علم پچ گرگ نہ بی، نہ کہ دزگ بی۔ بلکہ تو ہمینچو گوں آئی ءَ گیشتر گپ و تران بکنے، ہمینچو آئی ءَ بوانے، گیشتر علم حاصل کت کنے۔ منی ورنا ءِ ہتھیار آئی ءِ مستریں ہمشیں کہ آ علم ءِ ہتھیار ءَ بزوری۔ پدا وتی گونڈیں گونڈیں مسیتاں بپروشی، یک قبلہ ءَ جوڑ بکن کہ تو وہدے کہ یکے قبلہ ءِ توکا روئے، گڑا تئی ہبر ءِ توکا وزن بیت کت کن۔ تو وتی علاقہ ءَ چہ درا۔ تو اے مگوش کہ کئے گوشگ ءَ، فقط بچار کہ آ چے گوشگ ءَ۔ منت۔ بہترین سر۔ اے مچار کہ کئے گوشگ ءَ، فقط بچار کہ چے گوشگ ءَ۔ باز باز منتوار تئی تو اتکے اور مارا خاص کر منارا بریکاں چی ساری یا بریکاں چی رند۔ مہربانی۔ من تئی کرکا سوال جست کو، منی کلا انی بھی پدا جست کرا، واجہ کدی نے بیزار کتا۔ اے باز باز منتوار تو اتکے، منا باز وش بیت اور منا امید ہے کہ مئے چاروک جو لوگا نشتگاں، خاص کر مئے نودربر آیانا یک باز بلائیں دلبڈی ملتا واجہ صورتا، واجہ لبزانی صورتا، واجہ گپانی صورتا، پرچا کہ اے ہما گپاں کہ مارا ضرورت ہے، موٹیویشنل گپ جو استی، یعنی کہ دلبڈی مارا باز ضرورت ہے دیم روی واسطہ۔ تو گلی چاروکاں، ہمشی ما منا بزاں مہلکہ بلوچ رو بدیتا اجازت، وتی خیال بکتی، مات پتے خیالا الما ایر بکنتا۔ منی نیمگا چنی اللہ میارے۔